زول تمساسالي أنا تأزوي تنبين دبليا تنبين تاعكم زي معكم ولا تنبينس انت قوينم زي تنبين مو يترفنا ويتنبين احنا نلجلنا تخالي ولينا تم قالون كتعيت مقلون سي تعيت دحن متى ام هفاتم او عدم فطر زي تجبره حجي تايدي عليكم زي ما عمل الرياض كلكم سي كبابيكم ايتلعو تنبين قاله لا ايتبولو ايتبقى سمعني قدامي نقر انا بشر بكحاتو زدلي بمعرنتنا نامن تبلمو حجي ادسا وكل معنا يا اخي انتو سحتاتي كتعملكم لكم خمال معكم ما يزبل انا زي كتوصلي تخليك تقرفي تخلي نعخ خط عمال كلكي كالي كفله كتماتات ويم كالي كفله جزات اثيوبيا نمقصص بتلي دما هافتي تفوترو بلا حزبي بجت እንዳለ محمد يركايو مع سلاميعو نخفتم يا نخسر كمان اتا زارس زي احسكمس بناي حزبي اتا حزبي مندي زسرو حتى مندي زفطرو او كونيرو بدربو عسى لكن محجبه بتاع من نزارب يتزاروا على عندك نب عجي انا افتح اجنده ذاته ጨብጤ መንገየ ወድ ታባ ራይ ወነክ ወድ ጣባ ለምን ከይፋው ወድ ጣባ ናይ 4 ናይ 5 መንግስታት ደጋፊ እዩ ወዲ ሃፓ ነሩ ወደ ኃይለ ስላሴ ደጋፊ ነሩ ናይ ደርግ ነሩ ደሓረ ካብ ኤርትራ ሃዲሙ ናብ ትግራይ ኣትዩ ናይ ህወሓት ነሩ حج قام تقولوا نشعبيا خوينا له صلح لي خانه برجيد محمود كيسو ما ادله ነው የሚፈልገው ما سلام بيانو سلام ነሽ ከመያለፍ ደሃን ኸ በብታና خنا زاروكم دحان سناي سلام لنا سلام يلله انا تنبين يا قوم علامات تنبين بمنتين كنا سرحلكم ገንዘብ ካባያንሲና እህል እክል እንኳን ዘይ በقلሉ መሬት ይስካስ ከተማት ምንኔ ገንዘብ አብ ገረብ ይበቅሉ ደቅ ተንቤን አለው ደም አላችሁ የተንቤን ልጆች ንጉዳችሁን ስሙ ማነው ተንቤን ስለ ነው እንደ አና ተንቤን እንታይ على عفار يدفو يحيد عبيد نوري ابو على عفار اغلي بقولي ماي يوكو يغلو انا عبد زخونه حبر الصرف هو دق سمر بطلب الزارب حصل بتاع يا اللي نقراችሁ كم حزب تنبين عف تግራይ ከማን ዝተወጽዐ የለም በጣም ህዝብ ተንቤን ከመሆን ተፋርጀ መሰከራለሁ هو ውስጥ መስመር تنغرك عسى متزباچو እዚህ መጽ ሕጅሲ ዝጨብጤን መጽ ቆም ክትላ ተዓፍርን ደፋር አዲስ አበባ ቦሌ ዓቢኻ አወት ፎቶ ተንቤን ፎቶ አቦታት ሐሳብ ሰነ ምትበግበሪ ሐሳብ አቦታትካ አው ኸይደም መህቢ ጥራም ጥቆሙሉ ተንቤን መህቢ ጥቆሙሉ እንበር ህዝብ ተንቤን ዘርብሑ ወያለ ትግራዋይ ይባነታ ዝሕባ መን ምዃኑ ይፍለጥ ሱዋል ዋ እስኸወይ ወረድ ክትሕቢ አው ትኸዲ خبرتي هالكم ديس صلي تنبيس لزلكي عينو فلتوكم صلي تنبيس لزلكي كما انا لكم يس واحد معناته ህዝብ ተንቤን ያላቸው ተንቤንና የራያ አካባቢዎች ብሎም ይወልቀይ ጠገዴ በጣም ነው የሚጠላቸው ደግሞ መጠቀሚያ ነው የሚያረጋቸው እንጂ አይጠቅማቸውም ይሄ ሲያደርጉ የቆየን نحن ታዘባቸው نحن كم وقتت አጎን ተንቤን ተጠው ንብል ታዲያስ ይበጣን ያለው ቡሽቲ መስመር ብዙ መረጃ ይበጣን ያለው አራኩኝ አፍየስ ተንቤን እንዳይጸልዋ ስማዕ ነገረካ ተንቤን እንዳይጸልዋ ኢቶም ንሕና ኢና ዝሉ ምኩሓቶም ንሕና ኢና ዝሉ ኮማንዶ ናይ ኤርትራን ናይ ኣምሓራን ዝተሰውለ ዝረገፉ ላ ከም ቆጽሊ ዝተቆንጠ ብላ
بويم تصلوا تنبين ثم نحن نازل مكحات نحن نازل بفعنيات زموت لا يطفوا لا تنبين عجبوا يوم تصلوا حجي انت إذا أول طفية ما يملسنا تحمق أوان موتيم قفعي قور نرم سبيقات النرم سبيقات النرم أو طفية مسام طفية ما أبو يوم تصلوا تنبين سمر عبيها سمر أو تقرأ يا عبيه أو تقرأ يا خابي تقرأ بشيره أبو خابي سرايا عبيها كله بسرايا لاما أنت بعد دراما سرايا فلتني يعني سرايا فلتنا أنا والله أنا دك عند خطرات نزار كين على تعطونا دلتي سناي تزاري يكون لك سوي عكيكو وأبي منام هو مزرب تزاري بس حسب سمرة ود شراء تزاري بس كهرة ده توسع حبرة سبسي أينا عم تقرأ لي توسع أبي تبقى بمنو أي كل توسع عندي أبدي عسران شو عامد بهوحات بتبقى توسع عندي هذا كله الصراحة تقول ملس أو زي ملس علو حل صراحة بزح ما سريحيو ذحن كسريحيو أجينا بنت أنا نملس كريدي زو زنا يا باي دفيرو أجينا يا باي نجار قد دايز قدم أبز من صحوب طعم عبي نجارز أنت هذا لكي على حدا جزء سلي جل خبز خلص صباح يكون من الزجاجة نقول لك عم أخذ صباح نناتهم كريديت كتوم لك ملت حجي صبو صرحو نجر له حما صرحو خالو فلاز حق منقسي غيرو حجز غورو زي بعاليت بقلب غورو زي راخي حجاز ايثيوبيا اتات ودي اتزلا ناتو وصيد كلهم سرعتها كاز صبو زغورو له حما زغورو خالو كلتيو ماشي يا جن توسع جن توسع فلالي الو دو عاد يكون حجاب ابي ايثيوبيا أبتقرأ لي محارة في اللي له حجي محارة من الشواء بتعمي توسع ميم كيفي شواء توسع ميم غوندرون بتعمي بفلي خا غوندر حتى ما تقول نقيل كان غوندر كمان إذا بحر دار جوجام زودين تبال غير محوات تقدر غوندر كم زي لمع كم زي عبي تغيره أبتقرأ خا خمو أبتقرأ بفلي بعد تنبين عقامة ندرتا رايا قلت وسعان بدلن باب درجو فلالي كومو كده ورمون كومو عجسي بزحون حما تغيريو تحما ان تكتب بدل جن باب درجو تباخوني فلالي سنايت تزارب عجي تزارب الكل نحطو في حاجه تكناي لا عبتي انا هنا توصينا اواقعي سنايت اسمع عند هذا لا اسمع عند له اسمع انا له ورات بلوت زي حجي اب كابتن زارو وصحنا تبقسن لنا حتى حتى because انا توصي سل نبهال صنحناسي ኢትዮጵያ ከም ኢትዮጵያ ክትሪኣ ከለኻ መን ወፃዒ ኣገለመለ ዘይኮነስ እቲ ሕብረተሰብ ዳርጋ ኩሉ ተተንኪፍ እዩ ሞ ግን ተወፃዓኻ ካብ ትበልካዮ ይፈላለዩ ናይቲ ክበዝሕ ይኽእል ናይቲ ሓደ ኣኽውሕድ ይኽእል ግን ከም ህዝቢ ክትሪኦ ከለኻ ዳርጋ ኩሎም ተወፂዖም ኢልካ ኢኻ ተኣምን هو كلكي كم حزبي كم هاجر كله توسعي يعني كم هاجر ناو هاجر كاب كلنا كل دين في اللي له كاوراجا ناوراجا متوسعات فلالي كون يلقى سيستماتيكالي كيعبي كيلوز تجبر بهات له عملنا كلكي كو تنبين بزح نغري تسريح له والقايتون كمو والقايت دلوي يمكن المعز بهاي يقول والقايت راح نحرشات قملو نخال تقملو انت اوزر له حزب ግን ሕክምና ይሰርحሉ ዩኒቨርሲቲ ይሰርحሉ ኮሌጅ ይሰርحሉ اول قايد جن عملت معاد ዘይተኣደነ ታክሲ ዝእከም ነይሩ ዝኸፍል ነይሩ ሕብረተሰብ ካብ ሕርሻሪ ካብ ዝተፋል ነገራት ማለት እዩ እዚ ኩሉ ታክሲ እንዳኸፈለ ግን ኣዴታት ናይ 2 ሰዓት 3 ሰዓት እግሮም ተጓዒዘን ኸደን ሕክምና ዝሕክማ ብፍላይ ኣብቲ ገጠራት ኣብቲ ቆንታይ ዝበሃል ከበታ ኣዳብታይ በቁን ስሙጠል እንደው ትብልልህ ናይ ሸሙ ናይ ሓደ መዓልትን ፈረቃን እንበር መኪና ኮይነ ወር እንታይ ትብልልህ ዓድረ መጽሓ ሓንቲ ወልቃይት ኣቨሬጅ እንበር ኣቨሬጅ ዓድረ ነራ ድሓልሙ ዋይ ዓድረ መጽ ሕጅስ ሓንቲ ሕክምና ነራ ታ ዓድረ መጽ ማለት እዩ ታ ዓድረ መጽ ግን
أنا بنقرأش لا يكون والقيت كبهال كله حدا سوات دانشا دانشا كول حضرمت بقى أتاني دحان يبلو جن والقيت كبهال كله أجي شفح هاجري والقيت دانشا والقيت كوي كنا نكو دانشا تجدي أجدي هو ما كنا نقرأ مالت سوات هيدم بس حين السنت راح يمفلت مالتي عاوزي ميديا زول سبتها لي مالتي راح نسن قل سفحيو ميديا سخاتكم معنا بتقراي حمارة قال سلطولو لكن بفلتهم يتربان انتم تقارون بريموش غيرك مخهم يفلطونهم اي بزي قد اسمه قال لمثالي افتي سايند افتي معكم حسب حسن ابانا بخان قورد حنا مش مزار نزل لا سناي تود مو دحنا صعت زاربي خسيلي سناي سوري يا دحان أنس بمتقال لكم من خبل سلدلو هي بحفشاسي تينا نحرحركا أب حد بوتان حركة متوهنكا نتي هزبي انكل دمستي حرحر قدس ولا ابنا هنا بعد ناس تاني نقبر مسلكا تي منغستي دبدلو بدل سنة هزب نسكمو حجابو تتعشمي ماتت متحررات زي مسمى مع بهم يد ماتمو تيم منغستات أب ناتهم غزي كما تخلو استفرالي وزعي قبريهم بفلاي أفريقيا عند حرينا يبتي بفلاي حجي إثيوبيا أنا ناس درجة خلاص عدنا تري خاتي كنا هاتنا إثيوبيا أنت عينت وضع يوردو تهزبي أو كم يزول هزبي زوج عسي لا تكجمت عليه سبت بعلو سبسي جمت يومه حجي تسب جنا في حدا خمسة تهزبينا في حدا مسمر خمسة نحرقينه اتيوم منجستات كم زفت أمونه تعمس وكانت بدل أمينكا تهزبي كافتي وضعسي ناس أخم زخنة كنأمن سلزلنا نخبل ليه because نحر نأمن تحجي أبنا يملس تايم ندحر نيرسي ملس زجبرو كل أبساس حزب تجري كم زجبرو غيرنا هم قصريبنا ويك مانغوستو زجبرو بدلات ندحر حاليو مانغوستو ناتو بحر زو كلامسي نتبدل كم وفتأمو غير كاس نايم قصار بحر لنا ولا بإرترا ولا بإثيوبيا حجب نصوص بخمينا يعرينا تهزبي كم هزبي سلاماوي نابراخ مرح زخل نخبل سلدلو خير يعني اوكي تينك سنيه مفتوحه ده امنتام عبد سبب سلطاني متين قبل كنا ساعتهم تدلي ما باسونا انت تدلي ما تعرقنا لا تجاجها انا يقبلني ابهزبي لي زمن هزبي دعم حاسين تايش انا اسكو غير من حجي تقبلي تقبليو حسابي ود امه شعت الزاربي ابي صقم علاتك ناتك حسابك اكتب حجي هزبي ده انت غير مسكنا هزبي ده هزبي سفرح نهر وصدا خطوش وندم خطر وندم بتيت قدا نجر ابو هزبي خمسي كان هزبي تباي بحالني لا بوليتيكا تفلتخونكي هزبي غاغا يخيل ما قبل خون خيلي كن خم هزبي كن حال هزبي كم زي تبع اوقسن هزبي اربحن كايهم بتم الليتيوم كانتي هزبي ناب حما يخون ناب صبخون زمرحوا السم كايم حتتو انت ببارتي ديو انت بجله ديو انت بستفاد نغرات مالتي فليس محاسب تبع يتقبريه بليز هزبي انا هزبي حجي هوحات وقي جميران سنامنت هزبي تقاعد جمير خبل بلصقنا نحر وقي جميران بتقراي اور سمعي من يركي انا تاين مالكم زدلو خص ايتردع كان ياوا اسمع مس هزبني هصلي يتكن ريك سمعك دلنا مس هزبي يصلي تيتلنا زارب تسمعك كده زارب اسكاره اوكي تايدي خايلكا حزي مفتحي انت ايو ايلا مش مفتحي انت اي اخت بالك لا حزبي قال سلو امبر نسبه سلطان كقدفي مغنياتو حزبي كود قتيلك خو زودا حزبي يكون انزلو كل غزي حزبي سلطان او حزبي فانا كوم زي المرقص لني سلطان ناي حزبي كن كجوجي يقول السرعات عويد بداخي عم تقراي سي سلطان ناي حزبيو عملو إثيوبيا سي سلطان ناي حزبيو حزب كن سلطان ناي حزبي خلي قال سللنا ابي ارتراند والله دحان ما نغزا روتنا خدت زوزدم من تاي روتنا نقرت زوزدم
ናይ ኤርትራውያን ድማ ናይ ገዛ ከማጽ ናጽሪ ቅድም ገዛ ሓጽሪ ገዛና ናጽሪ መድሓን ግደፎ ናይ ኤርትራ ገዛና ናጽሪ ኣብ ትግራይ ሕጂ ንሪኦ ዘለና ስልጣን ኣለዎ ህዝቢ ኣምሉ ኢትዮጵያ ኣብይ ግላይ ዝገብር ደሎ ኸይዱ ኣምሓራ ክልል ጭብጭብ ተደሎ ኸ ትግራይ ኸይድ ተደሎ ኦሮሚያ ኸይድ ሓደ ዘይ ምዃኑ ኮይት ህዝቢ ሓደ ትኾይኑ ግን ኣብይ ለሓንቲ ለይቲ ይሓድረን እሞ ሓደ ከይከውን ከመን ኢኹም ገይርዎ ንሕና ከዓ ክንሰርሐልን ሓደ ኢና ኢልና ነቲ ስርዓት ክንውቃለሶ ኣለና ምክንያቱም ሕጂ ክነግረካ ሕጂ እንታይ ይብሉ ኣነ ሕጂ ኣብ ወልቃይት ለምሳሌስ ከም ህዝቢ ይወቕስዎ እዮም ኖ እየ ዝብል ኖ ስርዓት ኢኻ ትሓተ ዘለካ ምክንያቱም ምስኡ ክድመር ኣለካ ምስቲ ውፅዕ ዝኾነ ሕብረተሰብ ተደሚርካ ነቲ ሌባ ዝኾነ ስርዓት ከዓ ክትዛረብ የምርፅ سمعي انت قلت عنتوي حزبي شق زلو سطني خنسي اول قايسي حزبي خايولوس نو حزبي يكون انت لا تمالتكي حزبي شقر له وي بالكخان حزب نا حزبي سلطان لك حزبكم يزب مرغتي انسو حزب ناس سلطان نا حزبي حزب انت تصليكو حد ليت تحضر المنقد ولا حد يلا حد نخين خون قل تمسب سلطان يبتاتنا نالو مغنياتهم حيلنا ايا حزبي حد انت سمير كان نسخه كله كاب شاف سمين سكعت شاف دوبو كاب دوبو سكع مسرق اب حدا تخوينو تهزبي انتي اب ومبر زول سرعات فراسي ليناتشو سلام نو كاشس انا زبلكو كوني اتيوم መራሕቲ ድገበርዎ ገበናትሲ ንምንታይና ኣብ ህዝቢ ጽልኢት ንኸይድ ኢለካ ኣነ ናተይ ሕቶ እቲ ህዝቢ خيركو ወሞቴ መራሕቲ ንኣብነት ሕጂ ኣብ ኣብይ ሕጂ ዝገብሮ ደሎ ኣብ ህዝቢ መሓራ ወርኤቨር እንድሕር ንሱ ኣብይ እንድሕር ኦሮሞ ኮይኑ ወይ ከዓ ትግራዋይ እንድሕር ኮይኑ እንኩሉ ነቶም ህዝብስ ከም ገበነኛሃት ጌርና ንምንታይ ነቐምጦም ኣብይ ድገበሮ ወይ ከዓ ትናቱ ብልጽግና ድበሃል ናቱ ፓርቲ ሎ ንሱ ክሕተት ድግቦ ሕጂ ንሕና ንሪኦ ዘለና ግን او نسو نخحاتو مني تهزبي مش تهزبي حدا كخون اللو وقل قتالي خيكون الهزب قبل اللو حكيلو قتالي خيكون ولا يبال سيبلك لو أستيل قتالي قدفن يقتل على دا أبي جن نأبي خالصها كلها تحابيركا نأبي خاقبنا جيركا تطوق برد لك ايش مسمن كوينكي تباتاتين كادي خاص ويس هزبي حدا خويني كخون هزبي حدا خون لو حدا خون كيف حدا إنا انا نسمع حدا إنا وهزبي حدا خون نقبرو جنسي بلك له ولا تزبدل جدو حتى مسناي لتهزي ماني بتاتين ومو عادتين هو سمعني رك سرعات بتين وسني عنصر حمو حمي تسرعات الحزب بتين وخويني سي انتو انت يلكي سلطان وي حيلي سينا حزبي لكي سلطان حزب تخوين دا كما يجري تسرعات دا نفس حزبي بترالو اوقعك تزارب يزلخ زربا اوكي حنت نقرك ايش حزبي هذا نخيكون تاجر ومسلكه قتالي خايو حنس عنده سمعني حديث كان مش مثلك قتالي خايو اجي جواري خايو اجي جواري خايو يلو تاجر وانا تزبتاتين ولا حج انا قل وجه لكم لمنتاي نو اسخا قتالي ازبلو زلكم حزبي كم حزبك حتى تايخل سرعات يز حتات منقستي يز حتات زي المرقه صلاني ترديكا اجي خبل كل خد خاليونكم وخبل اللو لمنتاي ناب حدا منتان كنمص حيلنا منتان كنطنخر تجي يكون يقول نسو ذهبنا اجندا تقبلنا هو خمس غير كان هو زي محرق خمس غيرني هو تقرأكو خمس غيرني هو شعب مانو أورومك خمس غيرني كنبل يبلنا كومنت لنا نبتني نازل لنا كندنا مغنياتو هيكونن 10 عامت 100 عامتون كمرحك يخيلي الصخاعة خومي يزدلي كتباتاتن يزدليكا حيل من تنكي هلوكا ترديكا thank you كحاسيت ماكي اعتذاري بكم صحاج ترنيا كانينا غير كان لخت ترنيا تخرت مسلي زاري منجرينو كانينا غير كان لغي اني عاسو دي ولا لا نايرسي عاسو يا بلن ذا كانينا زيا انت يا ذا كانينا بጫን ቀይ አንግል ዝክን ፈዳኛው ዝባል ሰይኹም ወዳታ ዝበሎ ዙ ረሳዕ ሰባይ ሰራቂ መርከብ እንታይ ይሉሲ ህዝቢ ኢትዮጵያ ሲ ሕማም ይልዎ ህዝቢ ኢትዮጵያ ሲ ሕማም እዩ ህዝቢ ኢትዮጵያ ሕማም
ህዝብ ትግራይ ኸ መድሃኒት ይልካ ይከፈዳኙ ሙርከኛው ዘራቂ እዛ መድሃኒት ያፈለስ እቲ 1.5 ሺና ዝበልስ ልክዕ እዩ መድሃኒት ወሲደ መንበር አይቦቱን ማለት እኮ በኻሊ አባህላ ሐቂ ነው አይኮነን መንበር ምጥራይ ለይኮነሲ በቃ ህዝብ ኢትዮጵያ ሲ በቃ ሕሙም እዩ ጥዕና የብሉን ንሕናና መድሃኒት ይዝብል ዘሎ በቃ ተጋሩና መድሃኒቱ በቶም 1.5 ፊና ኢሎም ይኸሱ ነይሮም ልክዕ በቃ ሓንሳሙ ቶማስ ፕሊስ ከም ዓይነት ጽሑፍ አይጽሐፍ እዚ 1.5 ገለመለ አነ ከምዛ አይደለኒ ፕሊስ ግደፉ ከም ዓይነት አድለና ነው ብናይ ሰሞት ዝሕጎስ የለን ከምዚ ዓይነት ጽሑፍ አይጽሐፉ ሚታ ይገርኩ ኻን ግን ኻትኩ ጽሑፋት ከምዚ አና ይፎ አደልኒ በቃ አድለና ነው ተተሸዊደም ደም ተደኾንም ደም ብዙሕ ነገር አጋጥሚው ንሕና ሓጂ ጸላይና ሕወሓት እዩ ከም ወልቆቶት ዋላ ተጓሩን መብዛሕትኦም እንሪኦም ኣለና ሕጂ ሕወሓት ቃለሱ عبام حالنا تطفيهم عبام حالنا تحمش تطفيهم نغداف ولا حسمره هم عانت انا غرف واخا تدلني كم زعانه صحفات ابزي معال خفلطم قصار ماني قصرلك نا توماس قصير كايم ده تم حالنا تحمش قصير كايم الله تم او امتي مصطفى قصيرم ده كلهم تقصيرم ده تمره غدف قصور ما قصور غدف بقى غدف بتوز حاله في اخرنا حج سلامنا ندلي غدفنا حج سلامنا ندلي هو هاوكم معاد قصيرم كو حج زحكم تسايلكم تسايلكم ولا حج نعجبون ما يسون خالق هناك دالو والو انت زباله قبل كل انت بان نقر بجاس بس تخلنا مترسك بقى انا او ما حج زي حجي حدش عامت تمصالا نذا حدش عام خطاتو 2016 بقى نعنا زربحنا هاجرنا نهزبنا ذكرار طريق نسرح لنا حزب والقايت حتالو كملقتا يعني كملق حزب مجمري حزب انت بازغبر خابي هاجري شو هاجري خا اثيوبيا من حدنا خمزيخ نبرك الله نبلع خلنا نماني يزربح نتم سرعه يزربح مسحاده تقرا زي خباس كله خاله مسحاده ولا اورمو خباس كله مخالوت يزربح ازي ندوفق تبا نقبره هاي لينا نجي عدنا نسرح تقولنا عدنا نسرح خلنا عدنا نربح عدنا تصبقوا نتزاربنا تطعوا نتزاربنا كابز ناي تيك توك حمام نوصع ناي تيك توك فيروس معاتي زلو بليز نعي يقول لي ماكي يلا خير زي يلا خير حنكوردك بقى تزاربي لك مزرعه خي يقول لي ام تزاربي لك مزرعه خي كوردك خالوت كناتو حجي ጨብጤ ተአቱ ማዓት ተሊኻላ ተአቱ ግን እዚ ተምቤን ዶ ገይም ከደ አነ ጸርፊ ከምዚ አይድልኝ ጨብጤ انا انت توصلني انا والقطوت هي لك كاتو لا فوز بايل ازي غزا ኢትዮጵያውያን ዝጋዚ ኢትዮጵያዊ ኮይነስ ካፕቴን ቤን ላዕሪኻ ኢትዮጵያዊ ናዓሞ ካፕቴን ቤናዊ ላዕሪኻ ኢትዮጵያዊ የለን انت انا انت ليون تنبين انا دي بركه غير لك دريق مرت ده خزي دغيت تنبين ده صارفت ያለك እንደ አብትግራይ ተንቤን አዲግራት አድዋኮ ከሙ ነው እኮ ታውቃለህ ፈካ ተፈልዶ አብ ተንቤን ፈጥራ ኖ ተንቤንስ ወልቆቶት እንዲሁም መጽዮ መሬትና እንዲሁም ዘሐርሱ መሬት ስለዚህ ብሎ دخولي كل حاجه تنبينا والقايت مسخ حارس مسخ درك ولا مريت زلو عبد الله خدي حارس ኢትዮጵያ ولا مريت እንዳሃለውና አና ولا خدي حارس عبد باش خدي حارس نره مريت ግን ለኒ مريت زيود ጥራ ይኮን እንተ አብርሐቀት አለካ مريت ግን مريت ልሙ ስለዚህ ኮነስ ሰሊጥ ገለ ስለዚህ ብሎ ከተማ ሐንጽ አይተከል ንጻ በ10 ዝቁጻር ኩንታላት ዳጉሻ ኩን ጣፍ ቆጽርካ ኺት ንጻ كل زي بقول زريخ زي بقول يلن يقولي سيكا زي كون زراج زارب فلطر ايكون تنبين زي ولا مقلق كيف فلطان زي اندرتاو ني فلطان كلتي ولا تاكسون تسي اذا بزعوا مقوانا يخلي نايزا بيهري ترديكا مزابيهر كباسو
ማይ ተዘይዋሕ ወላ ይወቅል መሬትካ ተዘይብቅሉ ደኻይካ ትከውን እኮ ከተማ ካበይ ኣብዚካ ከተማ ወናይ ዛቢ ሄርሲያ ንስኻ በኻ መስኻ ኣበኻ ወልቃይት ኒሃ ከሙይና ብዘይ ማይ ዝበቅል ወልቃይት ቲፒኤልኤፍ ከመይ ገይሩ ዘይሃነፀ ከተማ ኢላትኒ ኣነ ከማን ኣቦይ ጀነራል እዩ ናይ ቲፒኤልኤፍ ይፈልጥ እዩ ካለ ወልቃይት ኒሃ ንስኻ ወልቃይት ኒሃ ሓቀይ ወልቃይት ኒሃ እሱ ግን ቀደም ትግራዋይ ብዘይ ማይ ዝበቅል ወልቃይት ዘሪኻዮ ብዘይ ማይ ይበቅል ዲ ኣይኮነን ግን ማይ ኣብ እምኒ ማይ እኽሊ ኣብቁል እዩ እምኒ ዘይብሉ ቦታ ወልቃይት እምኒ ይብሉ ኣቡሲ ኣነ ዓቃብ ሰላም እዩ ኣብዞም ኣቦይ ካብዞም ኣቃበ ሰላም እዩ ጀነራል እዩ ኢትዮጵያ ሙሉ ከነ ሎጂስቲክ ገለ ይበቃ ሎጂስቲክ ኮይ ትሪዮ ዘለኹ ዝባት ኮይ መስኻራ ናይ ገባርነት ናይ ዘራእት እንታይ ትፈልጥ ንስኻ ንሕና ኢና ንፈልጥ ስቕ ዘይትብል ሰመረ ትሪያ ለሃዚ ሕጂ እዚ ሰብኣይ እዚ ናይ ኣርሚ 15 ሎጂስቲክስ እንታይ ባ ዝዕድል እዩ ምሻለካ ምግቢ ወዲ ምግቢ ገለ ዝዕድል ናይ ኣርሚ 15 በይኑ ዝምገቡት ምግቢ ከብዶ ሃቢጦ ኣቦ ካውን ኮሞ ተብተ ስማዕ ብዛዕባ እኽሊ ናይ ምቋል እንደይምቋል ንስኻ ይተዛረብ ንስኻ ናይ ካሊእ ተዛረብ ክበር እንድሕር ከምኡ ኮንካ ሓቂ ተኮይንኩም ዝብለካ ዘሎ ናይ ካሊእ አንተ ሰመረ ኣቡኡ ሕወሓት ዝኾነ ስኸ ነገር ይኸብር የለን እኮ ክብረት ኣይፈልጥዎን እዮም ኣይፈልጡ ሃይማኖት የብሎም ስርዓት የብሎም ንሕወሓት እንታይ ሃይማኖት ኣለዎ እንታይ ይኸትሎም ሃይማኖት ኮሚኒስት እኮ ኣምላኽ የለን እዮም ዝብሉ ስርዓት ዝገብር እኮ ሃይማኖት ዘለዎ ንእግዚኣብሔር ዝፈርሕ ናቡኡ ናድዩን ዘኽብር እዩ ይገርመካ እኮ ደመቀ ዘውዱ ግን ቲፒኤልኤፍ ነይሩ ሃይማኖት የብሉን ማለት ድዩ ከምኡ ዝከውን ደመቀ ዘውዱ እሱስ ቲፒኤልኤፍ ነይሩ ሃይማኖት ዘይብሉ ሰብ ክኸውን ማለት እዩ ከይድካ ሕተቱ ኣወልቃይት ኣሎ ሕጂ ንዓይ እንታይ ትሓትን እዚ ቅድሚ እዚ ምፂኻዮ ነበርካ ቅድሚ እዚ ምፂኻዮ ነበርካ እንታይ እስኪ ኩሎም እዚ መን እዚ ክስታዮም ትፈልጦም ኢኻ እዚ ቅድሚ እዚ ምፂኻዮ ነበርካ እዚ ገርየ ዝበሃል እዚ ምኪ ትግራይ ዝልዎ ኣብ ሕመራ ዘሎ ላላ ኣይኮነን እዚ ጥራይ ዝባኑ ምፂኻዮ ነበርካ እዚ ከዓ ንጨብጥ ያኩ እዩ ኣታዝሚ ሓደ ምፂኻዮ ነበርካ ጥራይ ዝባኑ ምፂኻዮ ነበርካ ዝሰማዕ ናይ መን ገይር ዘሎ ፕሮፋይል ናይ ቱፓክ ገይር ዘሎ ናይ ቱፓክ ገይር ኣሎ ቶሃ ኣይተዛረብ እንድያ ጓል ወልቃይት ቶሃ ማነ እነ ቶሃ ኮነ ወዲ ቆይ ጓል መስሊካ ዲ ወዲ ዲ ጓል መስሊካ ኮይ ምዛ ጓል ዘስማዕ ያ ተዛረብ ልኳ ሰሪሪ ቆይ ኣታ ሓደ ንምፃዮ ዋና ገዛ ሓደ ጥራይ ዝባኑ ምፂኻዮ ናይ ጓል መስሊዎ ኮይ ሰላኣት እዩ ተዳዓንቶ ኣርሚ ሰብዓ ኮማንዶ ናይ ምንታይ ኮማንዶ ሰለስተ ሸሕ ንሱዳን ሃዲመ እዚ ሲ ሰለስተ ግዜ ንሱዳን ተጋድላይ ነበር መከላከያ ናይ ሃገር የነረ ይብል ሰለስተ ግዜ ንሱዳን ሃዲመ ይብል ተጋድላይ ነበር ለ ይሃድም እንታይ ክገብር ንሱዳን ሃዲሞ እንታይ ተጋድላይ ኮይኑ እዚ ናይ ሃገር ታይ ኣርሚ ሰብዓ እዚ ዕቡድ ናይ ቲክቶክ ንዝር ኣይፈልጦ እንዴ ሓመድ እና ንጋር ኩሉ ሻ እዚ ሚኪ ዝበሃል እዚ ዕቡድ ይሃ ኩሎ እዚ ዕቡድ ክትብሎ ዝቐርበካ ካብ ጥዑይ ክትብሎ ዕቡድ ክትብሎ ይቐርበካ ከም ጨብጠ ጨብጠኻ ሓሳብ እንተባ ግብሪ ዝውዕል እዚ ግን ኤችኣይቪ ገለ ዘለዎ ሰብ እዩ ዝመስል ወይ ግደፍ ኤችኣይቪ ዳሞ ሒዝዎ ስቕ ዘይብል እንታይ እሞ ናብ ልዕሊ ሰቡ ክኸውን ዝደሊ ሰብ ዘናእስ ክዝልፍ ኢና ንሪኦ እዚ ሲ ተጋድላይ ነበር ነረ ይብል ሰለስተ ግዜ ንሱዳን ሃዲመ እዩ ግደፉ ግደፍ ያለሁ ኣነ ዝኾነ ሰብ ኣፉ ይሓዝ ዝኾነ ሰብ ክሓሚ ምኽእል ድሓን هو معسك نعم والقطة نعبا دق والقايتو لما علت أجندة لاتنا والقايت معسكوتو داوي تبلا وانا غزا حتى كارو وانا غزا تتني انا نيترا غيترا فلتر غري بلين نيترا غايت حتني من ايرترا يلكواي والقايت كلل تكون هم تدري واس وي نمتا كل يخللكم لك حوحات نمتا خللي وحجي منغست زلو انا كركرلا انا تግራይ ወይ ካና በመሐራ ና ሓዲን ክትፍላ ይብላ ዘሎ ና መንግስት ይፋጥሪዋ ነው ጎንደሪ መዳርና ጎንደሪ ይኸውን በቃ ወሳ ከም ተሓሳብ ካምበር መንግስት ዘሎ ካዲ ሕጂ لا لا انا تي حساي كون تحاسب نايت حزبي محدر اقوس نا حزبي مرجع መንግስት ይقبل دكوي መንግስት ይقبل دكوي መንግስት سمع نا حزبي حتى سمعوا
ናይ ህዝቢ ሕቶ መንግስትን ክምልስካ ግዴታ ኣለዎ ኦኬ ናይ ህዝብ ወልቃይትካ ኣነ ናይ ህዝብ ወልቃይት አይውክል ናይ ተርእይቶ ተሓቲትካ ግን ህዝብ ወልቃይት ክልተ ሕቶ ኣለዎ ናይ መንነትን ናይ ወሰን ሕቶ ኣለዎ بعد ما قدودون كبقص خلو زحطو زي تبقصو اجي تحطوهم كحط خلو بعمص بحايله يكونن كبقص خلو بعقباب بتحو على صحفته حق منغستي نعو تختلين محطوهم اقريبا تحطو نخلت عامه تنتطل صنعو ملسيون قبو ملسي خو ايدلين محوحه كسا اديس ابا بصح مالتي اما وداتا كلتشحن شومنتن زجمر وتحطو أكل تشحن عصرت ثلاثة كا أنت يمسيو تاسعون فلتنا قال إتى حزب القايد نلاقي حزب القايد بيتبقى ونوت زي الدرادر بيتبقى ونوت زعمن بيتبقى دوبات سيطرة تراوي يكون ولا من السودان بفل يخا من السودان بجبس دي بالسودان زمس خاوس عيد مصلاعي صلاتي دوبات خونة زكالة خازنة برحولة تستبي لازم كم حزب يقاهم حزب القايد نبدليو كخلنا بزدليو خمدب نبدل محضران تبع خبر مسؤولين روحات ايتوسنا له زي نايزي ነገር እዚ እሱ ይዙስ ትዝቢ ናተይ ምርጫ አለኝ መንግስትን ማሐደርና ዝብልለው እንዴም መንግስት ኢትዮጵያ ሳይነ ማሐደር ታወልቃይት ሓትካ ንሲት ወልቃይት ናይ ወልቆቶት ወልቆቶት አለው ደቅ አባትዮም አዶም ናብ ዝኾን አይኮነን አብላብ ናብ ጎንደር ወይ ናብ ትግራይ ሲ ዋላ ናብ ሱዳን ከድና ክንማሐደርና እንተሎም መስሎም አዶም ዋላ ማሐደር ከድና ክንማሐደር እንተላ መስሎም አይፈቅደልካን እምነ ሐጀር ሱዳን አይተወል ዝፈቅደልካ መንግስት መስል ናይቲ መስል ተከዘለው ደብረጽዮን እኮ ካብ ጎንደር ንዓና ተጋሩ ካብ ጎንደር ሲ ሱዳን ቀርበና ይልኮ ለዕለ 70,000 ከም ስደት ገይሩ ወይ ኮይኑ ሱዳን دبرتين خمسة أنت زيبل نيرو زخلو تسددنا السودان زخد 70,000 80,000 تروسخ ما نقص وكيف فلتني كواحد مختصوي بسنك دبرتين بتاز بلاي دبرتين كاب حزبي إثيوبيا كاب حزب بفلاي كاب حزبي أمحارة كاب حزبي أمحارة كاب حزبي غوندر نحزب تግራይ تزقربو سودان يلو አይደለም በሃይማኖት ዲዩ በአለቲ እንታይ ከም ዝቀርባ አይፈልጥኒ ግን እዚያ ስለዚህ ሰምዕት ህዝቢ ናብ ሱዳን ከይዱ ያ ስለዚህ ምርጫ አይ ማለት ኣብዚ ቀርመካ ብጣዕመካ ወሕጂ ክመልሰንዲ መንግስት ኢትዮጵያ ክመልሰንዲ ሱዳን ከዲ ዘሎ መንግስት ኢትዮጵያ ክመልሶ ሓቢርና ንርኢ መንግስት ክመልሰንዲ አው እዚ ወልቃይት በመንግስት ኢትዮጵያ ማሐደርና ካይመልሶም ዲ ሓቢርካ ዘለስ ካለ ሕቶዩ نخيملسو خان نك ارمي 7 خاو خليهم حلوا له بعد زي كوماندو نخيملسو او خليهم حلوا فلزي وين ومو سلازي نركا تحطو حزب والقايد باسو يزملس حزب بعاليو حدا دبرتين زبحال وي منجرنت با عند قمر راس عقعقع كاب عدوا مصيان حزب والقايد كم زخل مسل يبلال حزب والقايد تكذا تساغيرو زحاتو ነገር የለን መሬታውና ይበለ ገዛብ ዚ ዓስርሕ ይበለ ተከዘ ተሳጊርኻ ንዝወደሎ ህዝቢ የለን ብለፎም መድሓነ እዚ ስለዝመቸው ድላ ይዛረበሎ ስለጣዓመ ድላ ይዛረብ ዘሎ ዝኸፈኦ ግን ስቂል እንዲ ዘሎ ተሰዲድ ዘሎ ህዝቢ ስማዕ خفيካ ኸውን خል ግን ስለምንታይ خفيካ ብመን ይخفيካ እዚ ክትምልስ ኣለካ ሕወሓት ክፋኣት ኣብ ሽግርና መከራ አይትካሎ አባረሮ አጥቆፎ አብሽራ ተቆፎ አብሽራ አድጋ ሰርቆሎ ወርቂ ዳዊት ሰላም ይናለና ነብሳለም ሰላም ነው እንዴነ ዳዊትም እንዴነ ሰላም ነው ሰላም እንደምን ተናስተልኝ እንዴት አደርክ አማን ነው ሁሉ አማን ነው አፋኩ ምን ነው እያስተናገርክ ነው አይደል አዎ ከባድ ፖለቲካ ይዘሃል ወልዳ አማርኛም የለመርኩ ነው ቀንና ሌሊት አሁን አማርኛ በራሴ በቲክቶክ በዩቲዩብ የተማርኩ ነው No, you're doing good. Thank you. I appreciate that, man. ምን ብዙ ታዝቢያለሁና ከኤርትራውያኖችም ከትግራይ ተወላጆችም ጋር እየገባ የምትናገረው አንዳንድ ሰዎች ያልተረዱትን በደንብ የማስረዳት ብቃትህን በጣም አይቻለሁና appreciate it. God bless you, man.
ቴንክ ዩ አሜን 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 ቴንክ ዩ በዝወዲ خنا علي بجخ زودي ونطعنا ስለዚህ ሁሉ አንተ ወይ ዝወዲ ዝባላኩ ከማኮይ ስናበለ እሱ ናምሰና አቦ ሶሪ ዳዊትም እና እሱ ወር እሱ ለቀዳማ ጻውታላለ ህወሓት ቀጽል አይ የህወሓት የትግራይ ህዝብ ለራሱ ሲል መስመሩን ካላተያዘው ለአራተኛ ትውልድ ደግሞ በእነ ጀነራል ምግቤ የሚደረገውን ትውልድን የማብከን ሰንስራት ባይዙ ጥሩ ነው። እንደ ቤጌ ምድር የወልቃይት ጠገዴ ህዝብ ግን ቅድም ልክ አንተ እንዳልከው ህዝቡ የማንነት የህልውና ጉዳይ የመኖርና ያለመኖር ጉዳይ እንዲሁም ከኢትዮጵያዊነታቸውን ፍቀው እነሱ አባይ ትግራይ ለማድረግ ወራዳ ህዝብ ትግራይ እያለ ስብሐት ነጋ የጥንቱ የአጼዎቹን አፋቃዮች እያለ የትግራይ ተወላጆችን ትክክለኛ ኢትዮጵያውያን ሲሆኑ በማጽዳት ትልቅ ስራ የሰራው ስብሐት ነጋና የስብሐት ነጋ ኤሊት ደጋፊ ነው። ያንን ንጹህ ትግራዋይ ነኝ የሚል ካለ የነ አፄ ዮሐንስ የነ ራስ አባዱላ የነ ራስ ስዩም ዘር ካለ በእውነት ታሪካችን እንታወቃለን። ከተከዜ ማዶ ሰሜን ትግራይ የሚባል በነ አፄዎቹ በነ አፄ ዮሐንስና በነ ራስ ስዩም የሚተዳደር ነበር። ከባህር ነጋሽ የሚባለው ደግሞ የኤርትራ የነ ዘርአይ ደረስ ሺህ ለጠላቱ አንድ ለእናቱ ተብሎ የሚነገርለት በኢትዮጵያዊነት በባንዲራውን የማይደራደር ዘርአይ ደረስ ነበር። እንደነ አፄ ቴዎድሮስ ክብር ያለው በባህር ነጋሽ ተብሎ እምን ሀገር የሚያገናኘን እስከዛሬ ድረስ ተከባብረን የምንኖር ከኤርትራ ማህበረሰብ ጋር ቋንቋ የመናገር የዘር መለያ አይደለም። ትግርኛ በመናገር ከሱዳን ዳርቻ ለማግኘት የፈጠሩትን ሴራና ተንኮሉ ሰላም ብለናል። እሺ አንድ ብታርግል ሰላም ብለናል። ሴራና ተንኮሏቸው ከሱዳን ዳርቻ ለማግኘት እነ ዶክተር አረጋዊ ጋር የመጀመሪያ ሊቀመንበር ዶክተር አረጋዊ ነው። ዶክተር አረጋዊ የወልቃይት የጠገዴን ህዝብን ያላማከረ ያልተወያየንበት የትግላችን መሰረት መስመር ደቡብ ወይ ደግሞ ጂኦግራፊክ ኩታ ገጠም የሆነ የማገናኘት መስመር ስንፈልግ የወልቃይት ህዝብ ስለማይቀበልን በኃይላችን አደረግን። ግን ወልቃይት አሸነፈን ብሎን ከራሱ መስክሯል። ባደረግነው ግን ከአመራር ከነበርኩ ጥፋት ስላለኝ የሚሰጥ ቅጣት እቀበላለሁ ብሏል ዶክተር አረጋዊ። አቶ ገርምና ራያ በትውልዳቸው አድዋ ናቸው። እንዲህ በድፍኑ አድዋ ይሰደባል። አቶ ገርምና ራያውን በአውስትራሊያ የሚኖሩ ነዋሪ ትልቅ አዛውንት ናቸው። የሎጂስቲክ አቅራቢ የነበሩ ናቸው። በወልቃይት በጠገዴ በጠለምት ህዝብ በራያ ህዝብ የደረሰው ግፍ ተጠያቂዎች ነን ብለው በዚህ እድሜያቸው በተለይ በወልቃይት ላይ በቆመናውን እየቀበሩ ማንነቱን ቀምተው ሌላ ማንነትን ይጩንበት ያሉት አጽማቸው መዳበሪያ ገን እንጠቀማለን ብለው እንደተናገሩና እሳቸውን የመሰከሩበት በትውልዳቸው አድዋ ግን በኢትዮጵያዊነታቸው ደግሞ የትግሉን አቅጣጫ የወጡበትን አካሄድ ትክክል ስላልሆነ ወደ ስደት ተሰደው አሁን አዛውንቱ ነው በእድሜያቸው አይተዋል የወልቃይት ደስታ የወልቃይት ማንነት ሲከበር። እንደ ኩታ ገጠም ግን ከማንም ኢትዮጵያዊ ጋር ችግር የለንም። ቋንቋ ደግሞ አረብኛው፣ ኩናምኛው፣ ትግርኛው መጀመሪያውም ከአጋጣሚ ሆኖ ከኤርትራ ህዝብ ነው። ሐማሴኑ ብሌኑን ወደዚህ በሳርግጦች ምክንያት ስለሚመጡ በተለያየ መንገድ ስለሚመጡ የትግርኛ ቋንቋ መጀመሪያ አፋችንን ልንከፍት ወይ ደግሞ እንድንለማመደው ያስቻለን ኤርትራዎች ናቸው። በእምነ ሀገር በተሰኔ አድርጎ የመጣው የትግራይ የፖለቲካ ኤሊት የነ ስብሐት ነጋ ግን ያነ ጥሩ ኩታ ገጠም የነበረ በጥሩ ወዳጅነት የነበረ ሰርቶ የሚሄድ የነበረ የትግራይ ህዝብን አገዳድሎናል። አሁንም ተከዜ ተሻግረን እንመጣለን ለሚሉ እንደ ኮሎኔል ደመቀ ዘውዱ ታጥቆ እየጠበቀ ነው ማለት ነው። እና ተወላጁ እምነቱ ማንነቴ ይከበር ነው እንጂ ማንም አንገፋም እንዳልይዛችሁ። ድንገት ደግሞ ያው ትግርኛ በጣም ስለማልችል ነው እንጂ በትግርኛ ብናገር ጥሩ ነበር። ግን አንተ ችግር ዳዊት ሁሉ የኛ ነው። ቋንቋ ማወቅ ሀብት ነው እኮ ሀብት ነው። እኔ አፕሪሺየትድ እኔ ትግርኛ መስማቴን ወይ ደግሞ በቃ በተወሰነ ደረጃ ትግርኛ በመናገሬ በአረብኛ በመናገሬ በጣም ዳዊት ይሄ ምግቤ አሁን ታየዋለህ። አሁን ጀነራል ነው አሁን አይደል? ጀነራል ነው። ጌታቸው ረዳ የዛሬ ወር በአልጀዚራ ቀርቦ እንግሊዝ እንዴት እንደበላ አይተዋል። አሁን ምግቤ አሁን ብቀርብ ምን ትላለህ? አሁን በቃ እዛ ጋር ጌታቸው ረዳን የሚወዱትና የሚፈልጉት
ለራሳቸው ምላሱን ለመጠቀም ነው። የሱን ምላስ የሱን አንደበት ሊጠቀሙት ነው የሚፈልጉት። መጨረሻ ላይ ካየህ ያንን ስምነት አድርጎ ትንሽ እረፍት የሰጣቸው በእኛ መስመር ካልሄድክ ወልቃይት ምዕራብ ትግራይ የሚባለው ነገር ካላስመለስክልን ሙትን ጋር እሱ ደግሞ አይሆንም አላቸው። የማይሆን ነገር እንድትጠይቁኝ አላቸው። በቃ አየው አቅጣጫውን። መጣም ደግሞ መጥቶ ደግሞ ያተናገረውን ሰምታችሁ እስኪ በአግባቡ የወልቃይት ጠገዴ ተወላጆች ብለን እንጥራቸው ሲል ጊዜ እንዴት አነሳው? በአንድ ወቅት ካስበ መለስ ዜናዊ በጣም ስስ ብልቱ የህዋ ስለሚያቅ እና ደግሞ አካሄድ ፖለቲካ ስራ ስለሚያቅ እነ ገረዘር አጽቂና ዶክተር አረጋዊ ጥሎ እና አቶ ገረምና አራያ ጥሎ ስልጣኑን ተረክቦ ነበርና የከፋይ ትግል እያሸነፈው መምጣቱን ሲያቅ የወልቃይት ጠገዴ ተወላጆች የአርማጭሆ የጠለምት ተወላጆች በስደት ስለተሰደዱ ልጆቻቸውን ስለተማሩ አማራውን አነቃቅቶ ከመጡ ስልጣናችን ልንቀማ ስለምንችል ተባካችሁ ወልቃይትን ወደ ጥንት ታሪኩን እንመልሰው ብሎ ሲጠይቃቸው እችማ ያማችና የጋብቻ አደረካት በእንቅረን የጣልነው እሾህ ልተክልብን ፈለክ ብለው ከማዕከላዊ ኮሚቴ አይሆንም ብለውታል። ማዕከላዊ ኮሚቴ ያልወሰነው ደግሞ አንድ ነገር አይሰራም። ልክ ስብሐት ነጋ አዜብ መስፍን ለመለስ ልትጋባ የፈለግነው የወልቃይት ህዝብ መያዝ ነበር ፍላጎታችን፣ ግን አልተሳካልንም እንዳለው እና ደግሞ ይህንን የሚያሳየው ምንድን ነው? የወልቃይት ጠገዴን ህዝብ በማንነትና በትንሽ በማይረባ ወይም ለ4 ኪሎ ብሎ ማንነቱን አሳልፎ እንደማይሰጥ ነው። ባርኖስ ያሉን ሳሳዱን ነበሩ፣ ግን ዊ ዶንት ኬር ባርኖስ አሉን አላሉን ማንነታችን ይከበር ነበር። ይሄ ደግሞ ተግባር አሳይተን 5 ዓመት አሁን ባጀት የሌለው ምናምን ነገር የሌለው ከኢትዮጵያ ምድር ሰላማዊ የሆነች በፍቅር ያለ በልማትም በሁሉ ነገር ያለምንም ባጀት ሳይጠይቅ ኩራቱና ማንነቱን ብቻ ባገኘውን ንጹህ አየር በደስታ ተቀብሎ የሚተዳደራል ወልቃይት ጠገዴ ምድር ላይ ነው። ዳስ who are ወደኛ ደግሞ ሱዳኖች ሱዳኖች ተናግረዋል። ሱዳን ፕሮፌሰሮች እኛ ኩታ ገጠም ጎረቤት የሆነ ነው እስከ ገዳሪፍ ጋር ዳርቻ ያለው ተብሎ የሚታወቅ የጎንደር አማራ ወልቃይት ይባላል፣ እነሱ ናቸው የኛ ጎረቤቶች ብሎ መስክረዋል። ይሄ ሰሚ የለም፣ ችግር የለም፣ በመጡበት ይመለሳል። ግን ሰላምን ሁሌ እንመኛለን። የሰላም ሰዎች ነን። አረንጓዴ ቢጫ ባንዲራችንን ክብራችን ስንጠብቅ ነው እንጂ ከየትም ይምጣ ከየትም ከወልቃይት ጠገዴ ምድር ላይ የመኖር መብቱ የተረጋገጠለት ነው። ታንኪ ብሮ ብዙም እንዳልይዛቸው ሰዎች እንዳይተረቻቸው ሰላም እያሉ ተናገሩ ሌሎቻቸው። እኔ ጨርሻለሁ። ታንኪ። በነገራችን ላይ የወልቃይት የአማራ ሚዲያ በነገራችን ስራበት ተከፍቷል። አንድ ስራውን ጀምሯል። አለሁበት እኮ እዛ እንደ ያለው እኮ አለው። ይሄንን እዚህ አደርገዋለሁ። ሊንኩ ምን ፕሮፋይል ያስቀምጠዋለሁ። እዚህ አድርጌ አስተዋወስከኝ። ሁሉ አሁን ሳብስክራይብ ማድረግ አለባቸው። የወልቃይት ሚዲያ አሁን ልመጣ ነው። ወደ ሳተላይትም ሊወጣ ነው በቅርብ ጊዜ። እስካሁን ኢቭን ዳዊት ብዙ እዛ ሚዲያ ላይ ነው አልሰራ ማለት ሲሪየስ ሆነን መወሰድ ነበረብህ። ይሄ ነገር ኖ አለህበት ከነኝ እዛም አለሁበት፣ ግን በኮሚቴ በምናምን ነገር አልተሳተፍኩም። ግን ተሳትፈው ግን ያንን ተግባራዊ እንዲሆን እጄን አሻራን ጥያለሁ። ሁለተኛም ላይፍ ከፍቼ ደግሞ እስከ አንጠሪናኩ I think some telephone overheat. Damn. Nah, David now the subjects. Silky overheat broken. Damn. Sorry David, nagwa. Ne handike. Ne wato yanti. Mujhe lama.
ልማት ጉጅለ አነ ሲያደናግረን ልማት ጉጅለ ነው ተባለው ጉጅለ ልማት ምን ዳር ካደረገኝ እኔ የሆነ ነገር አለ ስልክህን ችግር አለ ነው አውጪኝ ያለ ነው አጥንት ኦቨርሂት ነው ስልኬ ያይሳየው ነው ኦቨርሂት ነው ትንሽ ፕላስ የተኛ ሰው አለ ታች አለ ሰው መሰለኝ ኤኒዌይ ይቅርታ ቆይ አሁን ገባኝ ሐሳብ እንድክ ለካ ለምን መሰለ ዳዊታው ያወጣይ ሰውዬው ሀርግ ነው ያስፈራል እኮ ፍቅር የሚስበይ ፎቶ that's why kick him out አሉላ ውጣ ወደ ሰፋ ኤኒዌይ የወልቃይት አማራ ሚዲያ ሰርቼለት ወደ 2000 ሳምቲንግ አይቶታል ህዝቡ በጣም ደስንሽ ሆኗል ህዝቡ ሰብስክራይብ እየተደረገ ነው ያለው ዋው እንጂ ሰርቼለታል ላይፍ አንተ ይሄም እንዳያዘጋብኝ ቆይ ይሄው ያዘጋኝ ፊቱ ሌሎች ለሚያስደነግጥ ለቀ ይላል ኢሳያስ ከቻይና ጋር ነው ጥሩ ሪሌሽን ስላለው ከቻይና ጋር ምንም አይሉም ያከብሩታል ቻይናዎች ምንም አይሉም እሱ አደረጋው ተገብረልካ እንዳቀያየርካ ተምጻም ዘለኻ እዚ ወላ ሓደኮ አጥናሉ አጼሙኒ ናይ ምግብ ገረስ አጼሙ እነዚህ ያስፈልጉ ማራጭ ወላ ሓደ ይገብረልካ እዚ ቃልሲ ኮነን ሶይልካ ይበቃ ጾታ ወላሂ ሃን ሶክ ልማዕ ጉጅለ ቃልሲ ላይ ኮነ አይራኻዮ እንዲኻ ስምዓኒ ተዓርክኻ ከመይ ዲዩ ከሲሩ ሪኢኻዮኮ ከምዚ ሲልካ ካብ ሓቅነት ዝረሓቀ ነገር ተቆይኒ ዝኸስር ከሲሩ በቃ በይሉ ተሪፉ እኮ ሕጂ ወንታይ በይሉ ተሪፍ አለና ንሕና በይሉ ተሪፉ ብለካ ኣለኹ በቃ ዕገርጊሩ ኣነንጂየም እንኳ ወላ ሓደ ዝረኸቦ ነገር የለ ኣብ ፅሊ ተመስረተ ቃልሲ ሽግርኪ እና ምስ ህዝቢ ትግራይ ንሕና ፅልኢ የብልና ፅሊ ኣይትበሊ ፅሊ የብልና ፀላኢኹም ህረኩም ሕወሓት እዩ ኣነ ንህዝቢ ትግራይ ኣትያ ኣብ ትግራይ ዝገበርክዎ ዝጨፍጨፍኮ የብለይ እኮ ኻሲ አይድልኒ ከመን አነ ተዝገብረ እግዚአብሔር ይፈልጦ ኣብ ቲክቶክ ሕጂ ከምዚ ጌራም ተገርገደበልኩ አያምልካ ዓለኒ ኦኬ ነትስራዓት ግን ህወሓት ግን ንቃወሞ ንህወሓት ተቃዊምና ማለት ተቃሊስና ማለት ንህዝቢ ትግራይ ተቃሊስና ማለት አይኮነን እንድሕር ትህዝቢ ባዓሉ ትህዝቢ አነ ህዝቢ ትግራይ ህወሓት ከህዝቢ ትግራይ እንተይሉ ባዓሉ ትህዝቢ የስ ህዝቢ ግን ኸሚል አይፈልጥኒ ህዝቢኮ ኣብ ትግራይ ቃለሱ ይዘል ሕጂ ደቅ ተንቤል ቃለሱ አለው ደቅ እንደታ አንድ ነገር እዚህ ላጠናክር ዳዊት ወይ ፈለከለ ደቅ ዓጋሚ ቃለሱ አለው ሁሉም ሰዓል እዛና ነሰርሕ ሓቢርና ሰዓል ዶክተር አረጋዊ ገደፈንዶ ዋ ካልኦት የም ተኻፋፊሎም ቋንቋ ዶክተር አረጋዊ ክንሰርሕና مش دك شيرون الله هليلن خنسر هنا تقراوي كطف زمت هنا السهم دس سلكم الشعبيه صمدت فطرو دس سلكم سالو برهان صمدت فطرو دس سلكم قال اوكي هنا خاصم نفطر اشغرالو هنا ولقط كمان نرك مستحرا مريت زلو كسر دكتور أرجاوي حرام مريت زبها زلو انصر هو حاز قال زلو مسؤون كنصندنا خدريخي هونا نقبر وا يس نيساس مجمرتا منديو اغر حصيبوم صيو حازلكم ديكونكم نمصيكم من نيساس مجمرتا اسكو يحازلوم صيكم ازو كله تغبروا دلكم اي كفايسا እኛ ታዝናል መጣንም ከፋይሳ ባርኖስ ከተባለ ድረስ ያን ሁሉን ኃይሉን ተጠናክሮ ማማኑ ሳይደራ እና ዛዋል ነበርክም 27 አመት ዝም ብለህ ስተቀራራ አልነበረም ታዲያ ጉልበት ካለ ኖ በተግባር ነው ያሳየ ሐምሌ 5 የተፈጠረው የከፋይ ተዛረብ ሐንሳ አምሃርኛ ቋርጹ ሐምሌ 5 የተፈጠረው ዝም ብሎ አባይ ወልዱ በስርዓቱ የወልቃይት ጠገዴ ህዝብ ጥያቄ ቢመልስ ኑሮ አነ እኮ ሐሳብ መዳዊ ድፍሮቱ ቆሪ ሀጂ እቱልሲ አምሃርኛ ቋርጹ ይከራይዝ ደይከል ዳሐቆ ደይከል ይኸው የአማራ ቤት ነው ይሄ የአማራ ቤት ነው እስኺውን የወልቃይት ጠገዴ የአማራ ቤት ነው ኦኬ እስኺ ትኸዲ እስኺ خبرت ሪኻ ዚያ ዘረኛ ዚያ خدي كان البروبلم قاون ችግራቸው እየው ዘይከል ተሆነ خدامو ይለያንስ ኢትዮጵያ ናሽናል ላንጉጅ ካኑ ወይ ልንገራት አንድ ዳው ልንገራት ቆይ እኔ ህጅ በኩሉ ኸልየ ተረዲኻን ኦኬ ጽቡ ጉድ ፎር ዩ ግን
መጽይኑ ታይሉ አማርኛ ጦጣዋ ብሉ ኮይሉ ጦጣ ኮሙስ አይባልን معك بكا فرد بيت عندي فميلو ጦጣው ይብላ አማርኛ كل زمان كون አንተ መስልህ قال المعاد ጉጅለ እንታይ خبل ነይሩ እሱ ይሉሲ አይ አማርኛ ሲ ስለይሰምዕ ክልስ ዋላ በትግኛ እስከሓተኩም ወይ በትግኛ ከዛረብ ይዝባሃል እንበር እንታይ ማለት እዚ نعقت تزاريك كود نعقت يو خلاي قدماي نعقت يو كلاي تعبت يو ثالثاي صليو ابتو قانقو ابت حبرتسا امحاره እዚህ ካይን ቆምበል አንዲት ቃል እናገር የፈለኳት አንድ ደቂቃ አንዴና ተናገር ዲቪ አንድ ደቂቃ ላጠናክር የፈለኩት ማለት ቅድም እኛ ከትግራይ ህዝብ ጋር ጥላቻ የለንም ብለህ ተናግረን በቃ እኔም ሁሌ የምናገረው ነገር ነው ነገር ዛሬ just ታገሳ እንዳፍታል 1 minute we'll give you chance የፈለኩትን እናገር no worry okay እና እኛ ሁሌ እኔም በቪዲዮ በመሰራበት እናገራለሁ ይሄን ጉዳይ ከምራቋ አንድ ጊዜ የኢዱ ምርጫ መጣ የመሪነት ራስ መንገሻና ጀነራል ነጋ ተገኝ ማለት ናቸው ጀነራል ነጋ ተገኝ የወልቃይት ጠገዴ ተወላጅ ናቸው አማራ ናቸው ራስ መንገሻ ደግሞ እንግዲህ ራስ ስዩም የልጅ ልጅ ናቸው ስዩም ያጼ ኃይለ ልጅ ናቸው ምርጫ ሲመጣ ግን አብዛኛው የወልቃይት ጠገዴ አርማጭሆ ህዝብ ከጀነራል ነጋ ይልቅ ራስ መንገሻ ነው የመረጠው በትውልዳቸው ትግራይ የትግራይ ተወላጅ ራስ መንገሻ ናቸው ግን በኢትዮጵያ تزارب تخلدو ولا سمعك اللي هنا انا دحندو تيشتك والتفتف سزبلي تبلاشنا ياسردها وندمي انت I don't know if you guys understand ችግር ያብልን ራስ መንገሻ እና ጀነራል ነጋ ዝባል ጀነራል ነጋ ወዳም ሐራይ ወልቃይት ጠገዴ ራስ መንገሻ ከም ተፈልጦ ናይ አቢ አዲ ተንበን ናራሲም የልጅ ልጅ ናቸው ራስ መንገሻ ሲይም ነው አጼ ሐንስ ልጅ ናቸው ቤት አመራርም ይወለዳሉ እናንተ ሆይኑ ምርጫ መጽዩ አብቲ ኢዱ ማቲ ምርጫ ከመጽን ካሉ እቲ ህዝቢ ወልቃይት ህዝቢ አርማጭሆ ገልመለ በትግራውነቱም አይ ተቃውሞ ይገወረሎም ካብ ጀነራል ነጋ ንራስ መንገሻ መሪጹ ንምታይ ዝመረጸ በኢትዮጵያውናቶ ባርንጓሪ ብጫ ስለዛ አምኑ ሓድነት ሰስፈቱ እቲ ህዝቢ ጥላቻ ስለዛውሉት ህዝቢ ናይቲ ውድብ መጸውዒ እውን ኢዱ ማለት ዲሞክራቲክ ክብረት እዩ ኢዱ ዲሞክራቲክ ኢትዮጵያ ዲሞክራት ዩኒየን ማለት እዩ እቲ ዓላማው ትግራይ ፖፑሌሽን አብዳርመና እሺ ከተዘካሽ አብዳርመ ራስ መንገሻ ከመጽን ካለው ጠራና ፊት ትግራይ ሎም በቅላም ለማንታበት ዳብ ትግራይ ካብ ሰሜን ትግራይ ማለት እዩ ሕጅና ብዛ አምሓራ ተከዘ መጽም ፖለቲካም ከቡን ካለው እቲ ህዝብ አምሓራ ባዛማ አፍጣተ ከዘ ማዕዶ አይመልከተናን እዩ ይለማ ራስ መንገሻ ደግሞ ሶሪ ይቅርታ እኛ በዚህ ከምዚ ኢሎም ኢትዮጵያን ኢዲ ዲሞክራቲክ ህብረት ድርጅት ኢሎም ከስይሙን ካለው ኩሉ ህዝቢ ጎንደር አብጎንም ኮይኑ ንተቃልሲ ብጣዕሚ ዓወትዛለው ቃልሲ ይቃልሱ ነይሮም ኣብ ተዋባ ተፈጠረና ህወሓት ኢሊት ግን ቀስ በቀስ እቲ ትግራይ ኩሉ ወሲድዎ ራስ መንገሻ ደግሞ ቀስ በቀስ ደግሞ መስመሮም ሲሒቶም በዚህ ዕድሜው ማለት እዩ ንምስክርነት ግን ክልተ ጊዜ በቮይስ አሜሪካ ናይ ወልቃይት ጠገዴ ህዝቢ አምሓራ እዩ እንካብ ተከዘ ማዕዶ አሳድር አይፈልጥን አናም አቴ ቅድማቲ ኩለና አደና አንፈልጥና በዓል ብትወዳዳነ በሽሬ መንገድ ንኽፈት ነዳጆም ገንዘቦም ከፍሎም አና ደሞ እንካብ ሽሬ ጂኦግራፊ እዚ መንገድ ጻሪቃ መስን ካለኩ በተሰነ ገሩዝ ህዝብ ትግራይ መንገዱ ቀሊል ክኸውን በሽሬ ሸራሮ በእንባድ ኩተን አድገሹ ንኻዓቱ ናይ ብትወዳዳነ እና ናይ ህዝብ ወልቃይት በጎ ፈቃድነት ተገሩ መንገድ ተጻሪቁ እዚኦም ግን ናይ በዓል ስብሐት ነጋ ግን አህና ሰገርናኩም በኢዱ ዘአምን በትግራይ ኩሉ ቀትለም ወዲኦም ወይም እንስኹም ብርጅዋን ነፋቂ ገለመለ ኢሎም ሰማ እቲ ህዝቢ ሕጂም ናይ ስብሐት ነጋና ናይ በዓል ጀነራል ነጋ ናይ በዓል ምግቢ ገለመለ ሰሚዑ ዝኽተል እንትኾኑ ናይ መጨረሻው ዝኸውን ካፍቲ መድረገጽ ይጠፍይ እቲ ትክክለኛ ትግራዋይ ደሞ ከወጽ ሕጂ ጋ ዶክተር አረጋዊ حتى لنا نبخ ዶክተር አረጋዊ በሪ ሕጂ
ናይ ህወሓት መጀመሪያ መስራች ሊቀመንበር ይነበረ አቲ ሊቀመንበርነቱ አጥፊናና ህዝቢ ወልቃይት ዘሓተትናዮ በጎ ፈቃዱ ዘያብሉ አብ ሱዳን ጎረቤት ብቻ ክንخبር ከምዚ ገርና ጸገም ገርና ወልቃይት ግን አሸንፈውም ናይሉ ታሲ حراي سمعنا كارلنا حجك حتى አሁን ደሳለ ግን حج ደስ ልከታ ትግርኛ ዘአታ ዘግ ቆልተፍተፍ ዘዝምር እንጂ ናይ ትግርኛ ቋንቋ ምፍላት በዓል ጸጋ ነው احنا كل نفلتنا ማለት ዴቪ ኤክስፕሌን አድርጎም try to make me like shame, you know, like I'm hate the language. No, I'm not hating the language. I'm not hating the language. I'm proud to know so many languages. انا حتى حط لنا كماش ኢትዮጵያ ወሃቀይዶ انا ود ጎንደር ወደ በጌምድር ወልቃይት ጠገዴ ኢትዮጵያ ይወስ او جي دحان تخال قداسي كونه والكتاي انا فول كلكتاي ناي انت دعوه حاجي حجكم ኢትዮጵያ زار زلنا هزول كنا والكت بدنا انت حتى عجنا والكت بدنا ኢትዮጵያ زار ተከዘ زايد ناسيب انت اخوات لها نو دحان نكو اخمصو كيبتي علالناتو او قاد حد حطو نحضرك حطو تحضر غدلا ومو تحطو حطو زلوسي السلوك ايثيوبياوي نو هو ኢትዮጵያ ሲ ልክ ፕሮቴክት ገራታ ዲያን ሙሉ ኢትዮጵያ ንሙሉ ኢትዮጵያ ፕሮቴክት ትግበሩ አይትግበሩ እንተ መልከተከና ዋ يفتحتس نو حج هي ونسله አሁን ያገስ አጀንዳ ወጣ አብዛ ሳዚያ እንታይ መልከተካ ትብል ኮልሃ ኢትዮጵያ ሳዚ ግብረ ሸበረ كمي أبغى هلا 4 نقدي اوكي ماشي حجي ثانك يو سوا زوم انتي زبحالو زوم ابي تراسي زوم بادا 5 زبحالو يرم بادا 5 زبحالو اشبرتي ودوم يزمسرج خالزوم بادا 5 maybe برجن حمد maybe برجن حمد لا حجي برجن حاجه تنكفهم قدف انا باسن رجن حمد قدف maybe قدف برجن حمد انا انتكونا مسلو من لا ينقروا برجن حمد يا مكتنا اوكي እቺታችን እስኪ ምን ነው እሷ maybe የህዋት እዚህ ባዳ 5 ዝባሃሉ እንታየም ዝሎም ረስቲያ ካለውን አለው መስዋዒ ወልቃይት እናቴ ሰላም ብያለሁ ነው ወይ እኔ ልወርድ ነኝ እህታችን ጥያቄ ካላት ቴንክ ዩ ወልቃይት ተናገሩ ኖ እቺ ሰላም ብያለሁ ሁላችሁ ወልቃይት ሓደ ጽሕፋለሁ ወጽ አይኮን ደሉ ነው አግሪጎ ያ የሚቀድም ካለ ችግር የለውም ግን ባይዘው ምን አለ መሰለኝ የታንጫጫ ቢጫጫ እኔ ቁምጣ ይያለው አለ ሰው ይባላል የታንጫጫ ቢጫጫኛ እንግዲህ ርስታችን ይዘናል እንግዲህ ብዙም ያነጋግር ነገር የለውም ግራ ቢነፍስ ቀይም ቢነፍስ እኛ ርስታችን ነው በራሳችን ነው ከለባ በንጫጫ ባንድ መጎጫ ነው ማንነቴን በእጅ ያስገብቻለሁ ያ እዛው ለፈልፍ የፈለገ ይናገር መስማት ማውራት ይቻላል መስማት ግን ስለማይከለከል ግዴታ ስለሆነ ምንም የሚመጣ ነገር የለም ሌላው እኔ እነዚህ ከህወሓት ባይዘይ ማስረሻ ሰጠ ያለው ሰው ሰምታችሁታል አሁን ኢንተርቪው ላይ እንትን ገብቶ የተናገረው ሰምታችሁታል ምን እንደሚሰሩ ያሉ እንግዲህ በወልቃይት ላይ ድርድር ቁጭ ብሎ እንትን የሚሰሩ ሰዎች አሉ እነ ህወሓት አሉበት እነ ሻዕቢያ ያሉበት ወዘተ እሱ ለማን ማድረግ ነው ወልቃይት ነጥቆ ለመውሰድ ነው እነሱ እንትናቸው አለ ወልቃይት ስጡና እዛኛ 6 ኪሎ 4 ኪሎ ወስደና ገባቸዋልና አሉን ነው ያለ ቁጭ ያለው በእውነት ነው ያወራው ባይዘው ሰውየው ስለዚህ እናኛ በዛ ያለንበት በመርሳችን አስመልሰን በዛ ያለነ ሰዎች የራሳችን አንድነታችን ማጠናከር ብቻ ነው አማራጩ ወልቃይት እናቴ ጥሩም ቢሆኑ ቀጥሉበት እኔ ከታችሁኝ አዳምጣችኋለሁ ቀጥሉበት አስፈላጊ ከሆነ ትስቡኛላችሁ ጥያቄ ካላችሁ ሰዎች እሺ ታንክ ዩ ኦኬ አለት ሕጅመት ያለው ጥያቄ አለን አንስ ወልቃይት እና ኤርትራ ስለምንታ ወልቃይት ሲክሳፈጂ ያው ወልቃይት ሲያስጨርሰይ ቀጥሉ ወልቃይት ናት ያ አይ ዞሮ ብላለ በሰላችሁኛ ትግርኛ ገበራት ትግርኛ ማን ተስምዑ
እጅንታ ያለው መስለኩም ትግርኛ ተሰማው ለሓን ትግርኛ ስለነኸል ችግር ያውልን እጅት نحن بنا عرسنا رسي بنا عرسنا دك بنا عدنا حاب بناتنا حاتنا نمرحنا نجزء كم دستانا فرستنا لنا زي كم شفتا خما هاجرنا طولو شفاعتكم كم تركوا بس شفاعت تصرحوا بس هاجر زي تصرحوا حصوا اليوم مرة حتى تيجي وعزي بحال على ما ونتايو بس بلصقنا بالحان تشجر يا ولو والقاي تحلف كهابني نحن وصينا 4 كيلو ادرساچو አለና አሉና አለ 16 ሰጠኝ ከተጣጣቸው አና ኢንተርቪው አጥን ኢንተርቪው ሰጥቷል ወደ ሰበ ያለው በቃ ሱቋይ ተራኺቦም ኩና ማሲ ነና ንፈልጥ ነራና እዚ ኮ ዓወት ሙሉ ተዛሪብናልና ኣብ ሱዳን ተራኺቦም በዚ ቆራው ተራኺቦም حاجات ساجد بصراحه هو حجي اسمر አይዳለ እጅ ገር መካ ነገር አስመራ በሰዓል ጀነራል ዚጸሊ መገር ከነው ከመኒ ዲባል ዘይ ምን ጨራም ባሪያ ሶ ሃይረም እጅ አስመራለሁ ምግባይ ማሊ በርተማል ሃይረም ነረም ለምን በስመጋይ ሃይረም ነረም አስመራ እና እዚኦም ያም ህጅተም ሳይዲ ባሉ እዚኦም በሸፋቱ እንዳኸሉ አምርኮይ በስነት ህዝብ ትግራይ ካጥፉ ወይም ክለካል መጨረሻ ነበረ ካግብሩ ወይም ለካለሁ በዚኦም ሴራ አይዲስ ሁሉ ሓደ ሚሊዮን ፈራን ተኸፈለ ዋጋም በዚኦም ምክንያት ይው ህጅም ክትሩዎም ነበረ kikhoni ይብለኩም አለሁ حسمو ابزي حتى لاتني ولكن حسن ابيكي مغبي نبي عد خيلو تراوي ده اسمر عدكم አለሁ مغبينا ዘመና اوكي ታው ሆይደባለሁ ወልቃይት እናቴ ግን خطيقك حنሳ እስኻሲ ማለስ ደሓን ትምጥፋን ዘይ ምጥፋን ናይ አምላኽ እንዲዩ ትምጥፋን ዘይ ምጥፋን ትፈልጦ ይኻ ከመይ ተሰርሑ ቅድሚ ሕጂ በኃይለ አምላኽ ይተሪፉት ህዝቢ ግን እንታይ ማለስ መጀመርታ እኔ ኢሳያስ ዝኹሉ ጥፋት ክገብር ምን ዲጋቢዝዎ ምን ዲምጽዎ መጀመርታ ታዩ አፍተም ካሎት ኮሆነ ሰሚ خرستنا ኮሆነን ተጻወዩ ጥራቻ ነር ወጥራቻ ብድሩ ይመልስ ኸይዱ ቀደም ሊጨፍጨፍኩም ሀጂ በፂ በጨፍጨፍኩም ኮይድ መብትዩ ቀደም ሊጨፍጨፍኩም ብድሩ ይመልስኩም ነውቲ እንግዲህ ዘይን ከልኩና ቀደም ጨፍጨፍኩም ወዶ አምና ሀጀር የለ ካውዝ ወርቅ አንስ የትራውት ንኹም ወርቅና ቆራጽኩም ወሲድኩም ቀደም ንጎርኩም ቆይ ይገረሞ ካለ ነገር ኮይላን ያ ዝፋክት ምን ቀደም ተጋሩ እሳትኩም ህዋት زي حقي عندك 9 قدم نقولكم ما قملت 9 منت 9 منت ما جرسي 9 منت ኤትራ من حجر يد ዝተሰነ بمولو አይትኩም እዝን ካብ እዝን ወርቅ ትግራዊ ኤትራዊት አደት ኤትራዊት ዝወረርኩም ሞይ ገረዎ ብድሩ ይመልስ ጽቡቅ ገርኩም ለካለሁ ናይ ተቀደም ስራሕኩም ማይ ብድሩ ይመልስ معازيسو مستغرايدو باسنيرو يتعشو مونتن نبلكلو بعدما فينات مونتن مالت ايكونن كنغرك والقايت ناتي حسامو دعما حساب والقايت ناتي يتعشو مونتن لك زلو بنا اوروبيا ولا قواصرايو بغز بشحن شعتي بتسعوا بيتراوا بناي بعد ما تورنتي ترديني دحنسو مرداسي ني كونكو عايز فلتي يوم انا زبلو زلخو شعو ناي ايترا تورنتي تخايدو ترديخاني اكونن تجار بيكون تجاوي بيني كونن زميتو ترديكان حسن مندي محلف نيرو تجار بيكون حلف نيرو نيتراوي ኢትዮጵያ የላይ ኢትዮጵያ ጸላ ኢሊዮ ተጋሩ ተባሃሉ ባዓልኩም ሀብዝ ኾናት እዚ ቀስቂስኩም አይትኩም በራይ ኢትዮጵያ ጸላ ኢሊዮ ኤትራዊ ጸላ ኢኮና ይፈለግ ጸላ ኢኮና ፎታዊ ዝገርኩም ባዓልኩም ሓሰውት አንሳት አዳም ሓንሳስ መሰር በሰራኩም መሰራዩ ናይድኩም ወራይኩም ተከለ انا حاجه ነገር አንሳስ አታላይ ሓንሳስ ማዓኒ እንዲከ ሓንሳ ይወጅኡ ሞሽ አውሪ ጋር ተዛረብ ቅድም አለኩ ከመዝዓተው اوديو نخزاربي معلوم ساعتنا عم خزاربي هو هجي صحاتكم بعلكم بصراحكم ما سرات ابزا وي ኢትዮጵያ ዝባሃል ህዝቢ ዘይፈልጥ بعلكم ኤትራዊን ተሃሉ አይን ነብርና خنات ሆነ ይልኩም አብቶክሲ አይተኩም بعلكم ቀስቂስኩም አዲ ወርቅ ኤትራወት ነቆረጽኩም ከፍቲ ዘሪፍኩም አይንፈልጥና እንደኩም ዘርፍኩም ወሳትኩም አበ ኤትራዊት ከፍቲ የለ ግመል የለ አረም ዘርፍኩም ወይ ህጅ ብድሩ መልሲ ጽቦ ገርኩም ዋጋው ይከፍልኩም
إذا عارفهم نايدو سو دزرع بعلو عزدا بزرعكم ما بعلهم عاصيدكم صبوا غيركم لك يالله هجي دم تساميدكم اللهم نم خام أرجعن كبلكم الله بلك يالله هجي تقاركم ما رارهم دالهم زي قوات هجي انت هزوي تدحنوا انتخونكم كحو حزب بحال ليوا غروب مفلايا الغصلات تولو دمو نباريا نبرات خونو قدم نيرم تغاورو زيبحالو تبحالو قال ነገር መድኃኒት ያውልኩም እኔ ካዚ ሰረኛ حو حزب بحال كتوصالكم بس كتردوا عليكم زي ግን ከምንዕ ቀጥሩ ወንታሊኩም ደሞ ጽባህ እንትዋረዱ ተፈቱ ስኻትኩም ባይዘወይ ፈቃዳ بخاتينا تأثيركم تمصخم دستاهم ترؤوا بعد سبعات نجاريناكمنا بشوعة معالتي إثيوبيا هنقوا صرناتو نوركم شوعة معالتي أبكاتينا إيركم تأثيركم أربعة كيلو غزاتكم ويجي حاسة تركت أي تقمكم منيو بس هزبهم كم هزبي نورو هزبي إثيوبيا تسأليكم هزبي إترا فويتكم ما يكون نيتسأمي دوب لك يالله حلول هو حزبها العالم خنصر حاستاوي إترا ويزبانا هجي زي فوتك إترا بسمن نايمن كنا كعري أي فتني بتاقول بتنا بزفولت قبلكي هو حزب بحالجين عند أفريقيا أبزي حادثة والكايت نفسي والكايت أبزي حاجة أنا والكايت قالت بيفولتوا عنه كنك أخبر كله كتنكف مالتي كتنكف وانا يكاد كتنكف مالتي احنا ترقم يا لوخان زين ناول قطعي لاجا وتلاجا ونالو نبيني هو اصلح لا ازي تبعك هو حزب بحال ازي زغورمبر اتراوي قدم همزي لي جزري فينا يسخم امسيكم ونحنا يكوننا امسينا قدم دسرحكم مسيرايو امسيو بعول عاصيدكم ارغف صبو غيركم بدري يملسو حيطط ما زي يطيقني بعالكم دسرحكم مسيرايا حق كل من إثيوبيا يفلتيو حزب إثيوبيا بزاي فلتو إتراو انت خلي عين نبرنا لكم وقفيتكم إثيوبياوي تشفكات ولو عليكم حاسكم أينا إثيوبيا تشفكم صون في تشفك دغوركم بعلكم إتراوي كي نبرياو لكم زسرحكم بسيرايو هو حد زبحال كانسر يبلك على زي حقيو متيا خالك طيب متيا كالي من لسالكي انتي دي تصقم انا عندك حجي خاطري حنسكم افريقا تزارب بيتزارو سو خلق الموزعات وسو يلوالو 100 جرام بعال قلص ودي تيرا ده زلا تير تايرا انت مالتي ودي تيرا صوري ودي سمرا مالتي ودي سمرا صوري اتراوي اب اتراو نطخا كروع حجي انا زانبي تيرا انت مالتي جزاوتي ودي ترافلو اوكي ودي ترافل لها بقى عذف لا حجي انتي مسلكا والكايت جيفت زي نبرن خوي نمبر ام بس هور للكاي حسيبه زبلكا كل حكي تقارو عمو ما يفولتنيو بشكل يكال سب مسرع حساو تلال كلمة ايفوت توم سبات يكونوا توم حلفت مالتي توم ما راح تزلوا سلازي ኤርትራው ዝገበሩስ እንታየና ያፈቱ ይጻኒክሙ ዝገበር ኪዮስ ጽቡቅ ይፈልጥይ ግን ስለ ትግራዋይ ስለ ዝኾን ክመነት ስለ ክትሓብ ትምናት ዝገበር ኪዮስ ሽፍን ስለ ደሊ ከምዚ ተገብረ ክትሽፍን ደሊ ክንበር ኣብ ዩቲዩብ አሉ ኣብ ኩሉ ኣቲ ራእዮ ኣይተፋክን እዩ ኣብ ኤርትራ ዝተገብረ ስቅያት ወይ ኣብ ኤርትራ ዝተገብረ ሰረቕኩሞ ኩሉ ኣዴታት ወርቅ ካብ ኩሉ ዝበለክ ወልቃይት ሓቆ እዩ ኣብ ታሪክ ኣሎ ማለት ተንብቢዮት ልኺ ኣንብቢያት ኣብ ኢንተርኔት ኣለኪ ስለዚ እቲ ኢሳያስካ ተጸቢዩ ኣትዩ ዝገበርኩሞ መሊስልኩም ማለት እዩ ስለዚ ስለምንታይ ኤርትራውያን ከም ዝገይሮም ናትሉ ንስኻትኩም ጀሚርኩሞ መጀመርታ 98 መቲኹም ኤርትራ ሕማቕ ምግብ ዝገበርኩም እዩ ኢሳያስ መቲዩ ንዓኹም كم قبل ملسي أحجز بعض لذي تبلي زلخي حصد قدفي أيتحسوي والكاي تحاول تقول زبالك حكيو أبقولنا هالله أجوها أطلع هنا أبقولنهم علينا وحنصاب كسر هنا أبزخون تقبروها أبقولنهم على أنا ولا so that's it بكا تزبولو يخدق مو والكاي تسي تزاري بوي لو حسب كوس كل بوي so كالوت اللي هم تزارو زي هوستو اوكي تنكي ودي ترابلو وداخريا مستمني عجي سنتايو هذانا سنتايو هلا أنا بقى أنا أصلاً نفهم أنا أكون أنا بدحرو ليس هذا تقرأ ما حرام نحس فكاد تجيبون
هو زاربني رجعنا بقى تزارب بلال نباجا هو لا بلال ما يدي بي سلام فانا مع سلام وين تخونوا سلام ديهم كم فين سلامنا هو حق كله سلام يلين بر اوكي انت ايوه انا قاعد زاربا زي نحي واحد قال له زاربا يدلني معناته سو بارتيو يعني واحد كا كبيو يلا هذا الناس تقرا يكون لهم بر انت الكايو حواس الحواس طبيعي ولا نزا طبيعي زغبر راس واحد ينيرو هذا اللي هدي سو تقرا تغيروا تبلو لهم بر انا هم يرد عن نيرو وردو زي من تقولوا لا والو مو انت فلتر بيبي فلتر هسا هذا جبلي كوزي خزار وقت احنا وين تراس بتني جبلي ديرتا وين زار لا تورد ورد حسابي يقولون جبلي دو قبيله قلمنك لا تبع الجبلي اسمع بارتي خلقوا تجحكوا بارتي بل إثيوبيا هون إثيوبيا شكلني كاب عدني متي هاجر سبني سمعني هذا تاي وريدو تاي كمان أكلني سيفهم يقولني بحني قال تزارب جبلي قال ما لا جبرتي خمسة عارنو مزبا سلام تيصلي زلوا على رداني لو عبزو عاد وقت خو جبرتي يوم جو قبيلة قال ما لا رسيس زرنيا حساب قولا ولا كان يقول يرداني وده هاجر سب لبو صعدا يكون فلتلا وده هاجر سب لبو صعدا استبكلا يكون حق إيد الزارب وده هاجر سب من عاق يكون هاجر سب زي تبكلا زيل بقى أنت هبلا كامل نصح سبي ود ختمة رأس حبيبي اللقون جن خمسة حتى ود هاجر ستخون الساعة خمسة على زراعة الزاربناها كل جزء جبرتي قبيلة كنا مهدو نارا بلين أيدو وقدم بله ورقتهم بله يزبل كم سخاسبل دون قورو تزارب من أليكس أو كنا هنديك سوري هنديك بيجوا له معاد بالي سري جبالي بابا أسو قامس يحجي دك بابا أسو صوعني عاملها اسك دك بابا أسو هي واتساب إن نزارب سلا نبرة يكونان بزعبات تجف حزبي بزعبات جونوسايد بزعبا ناي تجراي جونوسايد داينا نزارب مبر بزعبا نبرت بزعبا بعراي لحمي سوي أجمع يبلون أبا هلا سمعي مع الجوجلة اندحر شعبية عامل على حزب تجراي جونوسايد هرفت مسي سلام انت راح هو حدا مسوس ده فتيرة جونوسايد مزفصل الكادو تقوم بحلها سمعني كم فأنا حوحت دي نحوحت كوي وكلنا أنا تقراوي تكوي أنا زي قاعد تردي خاني زيغا إنا إثيوبيا زيغاخي يس نحوحت زيغاخي هو تقراويتي إيه أنا إثيوبيا زيغا تقراوي زبها زيغنت يلن زيغا نخزلخي زيغا نتخوك مننتي تقراويتي تردي خاني زيغا مالتكو زيغا قلسبي بحاطيرو قدفسو قلسبي تردي خاني أنا نما نشمون حوحاتي وكل بعلكم يخم نقول تقراوي تشلموا ومبري تقول معات وجلة تبلو قالت تبلو ومبر أنا زحمني أب ما أخل إثيوبيا خوينه زرع أخوه كله رينا يوينا تقراوي كله ريوي حدا بزي تيك توك ماتشي تزاربه أي تزاربه ولا حنت فيدو فايدة يقولون تحكي كل حزبي فلطيو نفالتينا كلها أنا يرو حجم متوي تعبر مخفتي حوحات تبلو بوتان جزين مسرخبكم اتهزبي بعلون تاي غيركمو تفلطيكم كلكم بتلي كا دق غوندر تفلطيكم تاي غيركم تغارو مالتي حجي بزعبا زرعي تزارو قال تبلو انا قدمي طورنت ناي تግራይ ولا حنت يفلطني نير خمسات قلت يز نغركا بزح يعليلنا اينا مساخا اب مس كنفه بزح يعليلنا اينا
أبي نبرك الله على تيك توك ما بين أنا سخص عبي ساعة من الفيلم تردي خاني لا بخص كم يجيرنا خنسامة مع دات حمامي زي سمعك كم كم يجيرنا خنسامة مع حمامي أي سمعك أنا قل هو حاسد هو حاسد كل زي مسح منكم قوم حماتكم حمسة عم تحاول أبي توبيا سمعنا أبي توبيا خوينا انتي تغيروا أفلت يعني هو حد شافوا زنا خو سبيلن نهزب تقرأي شفشفوا كله بزرخ بعقمي كله بولاتي تفطرات بعلو تزخل مزمتكم ونيركم مالتي ترديك أملا إثيوبيا زنبرة تقراوي حوحات كويني يكون الرسل داتقطقطه 5 من زغتل زنبره بتلي دك غوندر تفلطيكم 9 8 بإثيوبيا قواصاصرا مالتي 2008 بإثيوبيا قواصاصرا كاب غوندر يو معات ريسا زمص نيرو اندا ورق اندا زرفكم هابتم اندا زرفكم اندا قاصلكم انستو ممحارو زخونا بهيوتنا بغزا عصيكم اندا قاصلكم كنداي غود غيركمس مورال بمنتاي مورال يكم سخم كتزاربو بمنتاي مورال اتزغبركم جينوسايد كاين كحلكم زي سيلكا ماي زي يقاطر زربا ايتمصو بعرايدو وسيدوم لحمدو وسيدوم كما يغير بناي سب هيوت لحممنا كبتن معرخ خون كم زي سي املاح زي فتو زربا ايتزاربو نحنا انا حوحات وكيل يكونن حوحات يطفئن طبقه حوحات يكون كنا انا تردي خان خم تግራويت تصغم بصحني ايو تግራويت نصا تግራويت كوينه بارتي فلط قبلي فلط غلي فلط قطيلا تግራويتس بمخاني صغم مصيني ازبل زلخم بري انا ناي حوحات حلافيتي كونكو نحو حتى وكالتي كونكون أنا تدلي تصمد تدلي أي تصمد أنا تصمدو أي دقفكم كم جمرة إذن هو حد بروباغندا سيلشين ناي أوكي حجي أنا أبزز نورا وجه أبلع له حزب تجراي بدل أي تفسم خلكي أي كذني كل بدلات تفسميو هو حاتون أنا بأمهارة كل أتم كله تمتدي زبهال كندي بدلات تفسميو نبى حكي اندهر بدلات نيرو تفسمون تخوينو ساعتهم بت حجز خد خديو أقولر انتي تغيرو أي رأخين دبرتين بزبالكيو عب تقراي انتي تغيرو تفلتيه بلكن عايز رأخي حنت مرتعية بلكن بتنا يحو واحد ميدان يغيريك فلتونيا ولا بإنترا أي رأيتون سوا فلتونيا كو حجز بتنا يتحل ميميج نايت بعالتي بعالتي انتي تقول لهم حدقوا أمبي ويتغقليات تزارب حنسا يالو حنسا زارب أبريقا جهات يا أنا عزيز حفريتي يالو حجي عندك سخت زاوزة لخي مزارع وكذاك تصبغي طيب السخت ترى خم تبدل كي ركعت استوديو حزب أبا محارة خلي كندش قريت رخيو تشوف كويس نايبة حكي حجي فتحن رتعن تزيهلو ساتهم توم أو ساتهم كله مسكة ناب مجاوة يقاربوا مسكة سعر يبلو عارف جور واني متم أبوتاتك ده هو واحد خادي ما خدا نقول تنبين كده نقول تنبين كواحد يترخوانهم لك تنبين حلو يا مدلله ولا تنبين حجي سلام من الله حجز مساهم ولا يميكي لا باته أتو أليكس سلام كبي سلام دين أليكس الرئيسيك زونس اوكي ودش زواتات سلام دحاوي سلام يلا دي جايز اي تايدي تمثلك حدا سيتاي زمناي اي حوحات كادرتات سيتا تقوم لا ميلاسي انا حضرتني نيري انا حجي مس حوحات نتاع لني بمولو طريقه بروباغندا ني حوحات تسبكو سبكه تسبكو كله طريقات سنة بروباغندا حوحات زنقرتهم جن كابن كخول اللي مفتنو يعني تاي كمزي كحبو فتنو أبتي أنا حجم حوحات تاي لني زبط قرايو قال ملد بالغ عن قاتت كاي خول مالتي زي حاجة تاريخ تشتغل ناي كادرتات حوحات ويكان بناي بروباغندا ناي حوحات زدن زر اسم مالتي يعني كن محفش تقبل الدل من تقبل الدل من سلكم تي حدثي هذا تاريخ الله هذا قصة ريت حيز مسكد بحدا برخاسي بحدا أراويت سلوا برخا جي
أنتبرها مسكرة حسوا بالحدا معلتي أويلو نتمعدي زب مسنيلو أو نتمعدي تصويعوا هجتم عدغا هوي كل عطفة طريتون كل عنطفة قليلهم تمعد خرج ومسيهم تراها ولا حسوا خوين طنيح زبي مسو قلي مسو كلاي معلتها هوي لا إذا عاد سباس غيلن تأكيد من مسا قليلو كل حسوا سلزخنة كلاي معلتها كما يويو نجوم عدي بقى ولا عطفة أراويت مسو زبي مسو قليلو كرودو تعدي قلبتي له مسو خلو تعدي هي دبل كا قلعه وحسي الزبت بارمص سالساي معلتنا بحق زب متيو ناي بحق زب متيو توي تلا حسا قلعه قاليلو دردا سينو مالتي تايو تحاسوتو نتي قلعه ابلي هو مالتي اجنتا انا نبل نايزي تقرب على بحفش تبلنايم أتي عبل علت خال حزب جبر وجبن كسكروا يدلوني كم زي ناي نبعت حرقة عب تقرني اسم السلالو ويكا عين خد عسي نبع دبها المسلالة بتقرني هذا سبي خد عقايد المكامو حكم خانو ولا حنت خم زي جبرخا نبعت جرب ربيبي قليمك قال جاء عند توي عين خد عسي نبع يبهال مالتها بتقرني ويكا نبعت حرقت أسنانو بطعمي وحرقنيا حرقت نعاقا محازم الساعة كاي نبع سحيتك خطفاك نيرني بس ناني قري سحيتك سلد صحتك تلزي حازك بتنسنانو غيرو ينبع مالتي مناتو حرقت عند حريزك بتسن مجل محرت بالي ديبلك أجل تقرنيا خمالو أجل كله أبز ماي كادرات زغبرو ولا زنايت مالك دفرح إذا أبز معسكرات نايت تقرأي نمور أبز ختمات زنبور إيرتراويان زغبرو زي تمالي زلتشان عسى منتر مالتي زخنتات كله مالتي نسمين إزم سهرمو قبل علتهم إيرتراويان أب تقرأي زنبور أم معسكرن زغبرو قتلت بفيديو ولا هنا حزني هذا لنا رقم أنا كل زي وناس بلندي زنا يسمين إز قبلته دحان حزب تقرأي كلهم يجيروا تحوحات من حوحات إزازي حزب تقرأي بن ولا حنتي أفلوت ولا نورد أكيد مية عقبك يا سوري أقارن أكيد لي أخونكم أكيد متى سمين إز مقوعهم خوصي لمفتينو أبا على شيرة سمين إز كاب تقرأي نو أتوصل نلت حزبي أبصر قايد كيسو عديتات أبوتات نبي خم قريب كفنا تخدي لهم توم سمين إز بكاينام تسعين خوص خلا أبشر أبتختان وشتي أبصر قاعد اسم خمسة وصل جرامهم دعري يسوون كام شرحي بس هاي هو حج مالته هو عادي زبان انت مسيرك دكتور عبد الحنان حبركات قدرلس خمسين تجيرو مو حزب تقراي دي زبال ويس حواحات زبال حواحات قادرين تو خمس غور قادرين تلو خذلهم قادرين هو اغا ما يوم تزبي اجزي انت مسيرك تزبي ابزيكي غازنا حواحات ياتيو فرحت زربا جميركم حر حنساب دهان بس هو نتسمين ازي ابترجع حتسبكت قال منياتو دكتور ابي كابتن يوعل الجرس تقبلنا يو سلامنا ندلي مستخباب دلو مزبا مسغربيتنا ايرترا مسبله سمين از كاو سحاب الله مالتي سمين از كاي سحاب كا ابسرغانا دقسو مسحاب كل يوم كابتن دسحاب دلو كابتن زباس دلو مريت ناي بوعل الجرس تفرم مريت كاي وصمتان ابسرغا دقسكم كل ون سراوي تبايلو سلامنتاي تقول كيلو دكتور أبي بسلام بسلامة ومقدنتي ناي دوب ده صحاب بوتا نغي فتحه مو دكتور أبي سلطانو نغي كتصل بوليتيكس كود شرحه قالز تنقل قالز سمين إز كابدو بإيرترا موتسوسي داي سراويت إيرتراس نتدو نتي ده صحاب ناي وعلا الجرس قريفو وچين نحر سمين إز نحر وچيسي أتي أو تم با كاب كالو بوتا أو سفرة مسجد الحزبي يو أو خفيلو كعبتو دخل
እሱ ሽግር ከጋጥሞ ድኽል እምበር ትኻልእ ሽግር ከጋጥሞ ይክልኒ ምክንያቱ ካብ ሰፈራ ካብ ካልእ ኣምፂኻ ከምዚ ናይ ወልቃይት ዝገበርካዮ ኣኪብካ ኣምፂኻ የለካ እቲ ህዝቢ ደይ ቦቱ ደይ ሞሬቱ ምዃኑ ፈልጥ እዩ ዛስ ዋይ ደቂሱ ስኻትኩም ትኾንኩም ትኸድኩም ዳ መንከስ ፍረና ኢሎሞ ሕጂ ወያነ እቲ ጉዳይ ንኸይፍታሕ እዮም ከምኡ ገይሮም ሕጂ እዚ እኮ አለ ሰብ ድዳናገር እኮ ኣብዚ እኮ አለ ድዳናገር ህዝቢ ትግራይ ሲ በቃ ስጋት ስለዝተሰምዖ ምስ ሰሜን እዚ ስለዝነበረ ሲ እዩ ኣብ ፅርግያ ኮፍ ኢሉ ትኸዱ በጃኹም ኢልና ሓሶት ዶክተር አቢ ውዕል አልጀርስ ተቀቢለ በሰላማዊ መንገዲ መለስ በዓሉ ዝፈረመሉ እንዲ ኣነ ዶ ኣብ ሕጊ ዝተረትዐ መሬት እንዲዩ ኣባይቱ ፀጥታ ኸይዶም ሲ መሬት ኣይናትኩም እዩ ትወፅለኩም እዮም ተባሂሎም ሕጂ በለስ ካ ፈሪምላ መለስ ዝፈረመላ ካስ ኣንስተ ያለኒ ብሰላም የድፈትሑ ንሕሪሉ ዶክተር አቢ መን ግዳይ ዝኸውን መን እዩ ኣብዚ ካብ ፀወታት ካብቲ ጌም ዝወፅእ ዘሎ ወያነ ዝወፅእ ዘሎ ንሕወሓት መሪሕነት ይድወፅእ ዘሎ ካብ ስራሕ ምክንያቱ ንኣቢ ከምቲ ዝደለይዎ ገይሮም ኣብ 4 ኪሎ ኮፍ ከብልዎ ስለ ዝሓሰቡ ዶክተር አብኻ ካብቲ ትእዛዛት ናይ ሕወሓት ክወፅእ ጀሚሩ ሕወሓት ጠፋኣና ኢላ ሽዑ ጃኬታ ገዲፋ ካብ 4 ኪሎ ናብ መቐለ ሃዲማ ኸይዳ ሕጂ እዚ እቲ ፀገም ኮይኑ ደሎ እዚ ኩሉ ኣብዚ ወልቃይት ዝገበሩ 27 ዓመት ወልቀቶት ከም ወልቀቶት እዮም ትፍለጡ ብኤርትራውያን ከም ወልቀቶት ትፍለጡ ብኢትዮጵያውያን ከዓ ከም ወልቀቶት ትፍለጡ ኣው ኣምፂኻ ሰፈራሲ እንታይ ኣምፅኦ ሕጂ ኣው ኣምፂኻ ካልእ ህዝቢ ኮፍ ኣቢልካ ንዕኡ መንነት ካልእ መንነት ከጥቃዓሉ ኢልካ ምፍታን እንታይ ኣምፅኦ እዚ እንታይ እዩ ወራሪ ሕጂ እቲ ተጋሩ ኣብዚ ማይ ካድራ ዋላ ድገበርኩሞ ተልዕልዎ ዶ ሕጂ ማይ ካድራ ድገበርኩሞ ዝመሸኪን ቆልዓ ሰበይቲ ዝቆተልኩሞ ተልዕልዎ ተጋሩ እዚ ችግርኩም ተጋሩ ሕጂ ተሽግርኩም እዚ ዋላ እዚ ናይ ማይ ካድራ ሳይተልዕልዎ እዮም ተጨፍጨፍና ገለ ትብሉ ኣይኮነን ኣይተጨፍጨፍኩምን ባዕልኹም ኢኹም ብናይ ሕወሓት ፕሮፓጋንዳን ብናይ ሕወሓት ስብከትን ኣብቲ ኩናት ከይተረፈሲ ክትሳተፉ ጀሚርኩም ቆልዓ ሰበይትኩም ኣብ ሽረስ ኢሎም በርበረ ሒዘን ስነትንስ ና ሰሜን እዚ ተማሪኹ ኢሎም ደክብዎ ዝነበሩስ በርበረ ገይረን ግጭቦም ነይረን ተናንስቲ ኢሎም ኣስሒትኩም ሞት ህዝቢ ኣጋጊኹም ሞት ህዝቢ ደብረፅዮን ባዕሉ ሰማያዊ ጓንቱ ገይሩ እንታይ ኢሉ ዝገብር እንተ ነይሩ ህዝቢ ዲ ዝበሃል ወይስ ሕወሓት ኣጋጊሞ ኣብቲ ናይ ጌጋ ናይ ሕወሓት ሓሳብ ኣሌክስ ትቕፅላ ኣሌክስ ኣያሎ ንኩሉ ህዝቢ ፖለቲካ ይዛረብ ዘሎ ኣብ ፖለቲካ ዝዛረብ ከለካ ከዓ ንህዝቢ ከምዚ ገይሩ ኣይበሃልን እዩ ምስ ህዝቢ ካ ትበሃል ኣይበሃል ኣጋጊሞ እዮም ነቲ ህዝቢ ኣጋጊሞ እዮም ሕጂ ደብረፅዮን እኮ ባዕሉ እኮ ኢልካ ሓደ መራሒ ኣብ ዝኾነ ዓለም ኣብ ዝኾነ ብፖለቲክስ ማለት እዩ ደብረፅዮን እንታይ ኢልካ ካብ ቃላት ናይ ደብረፅዮን እቲ ዋር ፕሮቮኬሽን ናይ ዋር ቃላት ሲ እንታይ ድብል ነይሩ ናይ ደብረፅዮን ንሕና ህዝባዊ ኩናት ኢና ንወልዕ ኢሉ ዶክተር አቢ ንሕና እንዳንጠረና ልጅ ታፕታፕ እስከ ግበሩ አና ኮ ታፕታፕ ግበሩ ካይብልኔ እኮ